أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصلاة وسلاما على رسوله المصطفى، وعلى آله وصحبه ومن اتبع هداه. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والرضا والسداد والرشاد والتوفيق لما تحب وترضى يا رب العالمين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: وعلته عندنا الكيل والوزن مع الجنس. بىز ئۆتكەنكى دەرستە ئىسلام ئۈممىتى ئىجماغا كەلگەن بىر ئورۇن بار دېدۇق. ئۇ بولسىمۇ ئاشۇ سەھىھ، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسلەردە ئالتە تۈرلۈك نەرسىنى قاتار تىزىپ تىلغا ئالغان. مۇشۇ ئالتە تۈرلۈك نەرسىدە نەق ئالماشتۇرۇشتا بىر-بىرىدىن ئارتۇق بولۇپ قالسا، رىبال فەزل بولىدىغانغا ۋە كېچىكتۈرۈلسە، رىبەن نەسە بولىدىغانلىقىدا پۈتۈن ئۆلىمالار، ئىسلام ئۈممىتى ئىجماغا كەلگەن. بۇندا ھېچقانداق نېمە يوق. بۇ بىر ئىجما ئورنى. ئۇنىڭدىن باشقا، رىبال قۇرۇزدا ئۇنىڭدا ئىجما كېلىدۇ. ما كىتابتا تېخى ئۇ دائىرىدە ئۇندا ئىجما بار، ئىجما يوق دېگەن گەپنى قىلمىدى. ئۇنىڭدا ھېچقانداق ئىختىلاپ بولمىغان دائىرە. ھە، ما ئالتە تۈرلۈك ئالتۇن بىلەن كۈمۈش ۋە تۆت تۈرلۈك باشقا ئوزۇق-تۈلۈك كەلگەن ھەدىستە ئىختىلاپ بولغان ئورۇن، بۇنىڭدىن باشقا نەرسىنى، ھەدىس تىلغا ئالمىغان تۈرلەرنى مۇشۇ تۈرلەرگە قېتىۋېتەمدۇق، قىياس قىلىۋېتەمدۇق، ھۆكمى ئوخشاش دەمدۇق دېگەن مەسىلىدە ئازراق ئىختىلاپ بولدى. مۇتلەق جۇمھۇر ئۆلىمالار، تۆت مەزھەپ ئىماملىرى مۇشۇنىڭ ئىچىدە، بۇلار باشقىلىرىنى قىياس قىلىمىز دېدى. زاھىرىيە، ئوسمان ئەل-بەتتى، ئۇندىن باشقا تابىئىنلاردىن تاۋۇس ۋە قاتادە دېگەندەك ئۆلىمالار باشقىسىنى قىياس قىلمايمىز، مۇشۇ ئالتە بىلەن چەكلىنىمىز دېدى. بۇنىڭ ئىچىدە قىياسنى ئىنكار قىلىدىغان زاھىرىيەلەرمۇ بار. ئۇنىڭدىن باشقا قىياسنى ئېتىراپ قىلىدىغان، لېكىن مۇشۇ جازانە مەسىلىسىدە قىياس قىلىش ناھايىتى ئاجىز، قىياسنىڭ نەتىجىسى تازا توغرا چىقمايتتى دېگەن بەزى قىياسنى ئېتىراپ قىلىدىغان ئۆلىمالارمۇ بار. مەسىلەن، ئەبۇ بەكرى باقىللانى ياكى شافىئىي مەزھەپتە راملى، ھەنبەلىيدىن ئىبن ئەقىل مەسىلەن. ئاشۇلار قىياسنى ئېتىراپ قىلىدىغان، لېكىن بەرىبىر رىبادا مۇشۇ قىياس تازا جايىدا چىقمايتتى دەپ خاتىرجەم بولالماي، مۇشۇ يەردە توختاپ قالىمىز دېگەن. ئەمدى قىياس قىلىمىز دېگەن ئۆلىمالارغا كەلسەك، ھەنەپىي مەزھەپ شۇنىڭ ئالدىن قاتاردا بۇلار ئىللىتىنى بېكىتتى. يەنى قىياس قىلىش ئۈچۈن ئىللەت بولۇش لازىم. الحكم يدور مع العلة. ئىللەتنى بېكىتكەندىن كېيىن ئاندىن قىياس قىلغىلى بولىدۇ. ھەنەپىي مەزھەپتە ئىللىتى نېمە مۇشۇنىڭكى؟ يەنى مۇشۇ مۇئامىلىنىڭكى فاساد بولۇش، بولماسلىق ئىللىتى نېمە؟ ئارتۇق كەم بولۇپ قالسا فاساد بولۇپ كېتىدىغان، تەڭ باراۋەر نەق بولسا سەھىھ بولىدىغان ئايرىغۇچ فاسىل نېمە دېسە، بۇنىڭ ئىللىتى عندنا، يەنى عند الحنفية، الكيل والوزن مع الجنس. جىنسى ئوخشاش بولۇش بىلەن بىللە، شەرئىي بىر مىقداردا بولسا، شۇ ئىللىتى دەپ قارايمىز. الكيل والوزن، يەنى القدر دېيىۋەتسەڭ بولىدۇ. ئىككى سۆزنى بىر سۆز قىلىپ، القدر دېيىۋەتسەڭ بولىدۇ. يەنى مىقدار دېيىۋەتسەڭ بولىدۇ. جىنس بىلەن مىقدار، يا جىنس بىلەن كەمچەن ۋە جىڭ ئېغىرلىقى دېسەك، ھەنەپىي مەزھەپ شۇنى بېكىتتى. لېكىن باشقا ئۆلىمالار باشقىچە بېكىتكەنلەر بار. بۇنىڭدا ئون نەچچە خىل قاراش بار. لېكىن بىز مۇشۇ تۆت مەزھەپنىڭ قارىشىنى مۇنداق بىر كۆزدىن كەچۈرسەك، ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھ ھەدىستە «الطعام بالطعام مثلا بمثل» دېگەن بولغاچقا، «الطعام» دەپ مۇشۇ ئاشلىق سۈپىتىنى تىلغا ئېلىپ تۇرۇپ دېگەن بولغاچقا، خۇددى مەسىلەن، «والسارق والسارقة فاقطعوا أيديهما» دېگەن ئايەتكە ئوخشاش، «والزانية والزاني فاجلدوا» دېگەنگە ئوخشاش، ئاشۇ ئىسمۇل مۇشتەقنى ئاشۇنداق ئەكەلگەنلىكى، ئاشۇ ئىشنىڭ ئىللەتلىكىنى كۆرسىتىدۇ. «الطعام» دېگەنگە مۇشۇ ئاشلىق بولۇپ قالسا، بۇنىڭدا جازانە شەكىللىنىدۇ دېگەن گەپ دەپ، بۇنىڭ ئىللىتىنى ئاشلىق ياكى بەزى بىر سۆزلەردە ئىمام شافىئىي ئاشلىق بىلەن «الوزن والكيل» دېگەن. ئىككىسى پۇلغا تەۋە، ئالتۇن بىلەن كۈمۈش. ئالتۇن بىلەن كۈمۈشتىكى ئىللەت ثمنية دەيدۇ. قالغان تۆتىدە الطعم ياكى الطعام بولغانلىقى دەيدۇ. ئىمام شافىئىي ئاشلىقتا جازانە بولىدۇ دېسە، ئاشلىق قىلماي تۇرۇۋېتەرسەك، رەخ-پەخ بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنىڭ جازانى يوق. بىر-بىرىنى ئارتۇق كەم ئالماشتۇرۇپ بولاۋېرىدۇ دەيدۇ. مالىكىي مەزھەپتە القوت والادخار. بۇنداق قارىساق، مۇشۇ ئالتە تۈرلۈك نەرسىنىڭ ئىككىسى پۇلغا تەۋە، ئالتۇن بىلەن كۈمۈش. قالغان تۆتى ئىنسانلارنىڭ ۋە جەمئىيەتنىڭ تۇرمۇشتىكى ئاساسلىق ئوزۇق-تۈلۈك ماددىلىرى بولغاندىكىن، مۇشۇنىڭدا جازانە شەكىللىنىدىكەن دەيمىز دەپ، بۇلار القوت والادخار. قوت دېگىنىمىز ئوزۇق-تۈلۈك، ئاشلىق دېگەنگە ئوخشايدۇ ئەمدى، يېقىن. ئىددىخار دېگىنى بۇنى بىر مۇددەت ساقلاپ ئامبارلاشتۇرغىلى بولىدىغان دېگەن گەپ. ساقلىغىلى بولمايدىغان نەرسە بولسىچۇ، سەي-كۆكتات، ئۇنداق نەرسە، ئۇنىڭدا جازانە يوق دەيدۇ. ھەنبەلىي مەزھەپنىڭ قارىشىدا ئۈچ خىل رىۋايەت كەلگەن ئىمام ئەھمەدتىن، لېكىن بىر قاراش ئىمام شافىئىنىڭكىدەك، بىر قاراش ئىمام مالىكنىڭكىدەك ياكى بىر قاراش ھەنەفىي مەزھەپنىڭكىدەك مۇنداق چىقىدۇ. لېكىن ئىمام ئەھمەدنىڭكى مەشھۇر قارىشى ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئۇنىڭ شاگىرتلىرىنىڭ قارىشىغا ئوخشاش. يەنى الكيل والوزن مع الجنس دېگەن قاراش. ھەنەفىي مەزھەپ شۇنداق قارىدى. الكيل مع الجنس أو الوزن مع الجنس. ھەم دەلىلى، ھەدىستىن دەلىل كەلدى كىتابتا. لقوله صلى الله عليه وسلم في آخر الحديث. ئاشۇ سەئىد ئىبن مۇسەييەب رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئاخىرىدا مۇشۇنداق دېگەن دەيدۇ. وكذلك كل ما يكال ويوزن. شۇنداقلا كەمچەللىنىدىغان ۋە جىڭلىنىدىغان نەرسىنىڭ ھەممىسى مۇشۇنداق. بۇ مۇرسەل رىۋايەت. مۇرسەل رىۋايەت، سەئىد ئىبن مۇسەييەبنىڭ رىۋايىتى. مۇرسەل دېسە، ھەنەفىي مەزھەپ ھۈججە دەپ قارايدىغان بولغاچقا، ۋە ئىمام مالىكمۇ ھۈججە دەپ قارايدۇ، ئىمام ئەھمەدمۇ ۋە ئىمام شافىئىمۇ سەئىد ئىبن مۇسەييەبتەك بۇنداق تابىئىنلارنىڭكىنى ھۈججە دەپ قارىشى مۇمكىن. ھەنەفىي مەزھەپ مۇشۇ مۇرسەل رىۋايەتنى دەلىل قىلىپ كەلتۈردى. بۇلا ئەمەس، ئۇنىڭ باشقا دەلىللەرمۇ بار. بۇ مۇرسەل رىۋايەتنى رواها مالك بن أنس، مالىك ئىبن ئەنەس ئەل-ئەسبەھى، ئىمام دارىل ھىجرە، رەھىمەھۇللا. ئىمام مالىك مۇۋەتتادا رىۋايەت قىلغان مۇشۇ مۇرسەلنى. ومحمد بن إسحاق الحنظلي رحمه الله، ياكى رحمهما الله. مۇھەممەد ئىبن ئىسھاق ئەل-ھەنزەلى، ئىسھاق دېگىنىمىز ئاشۇ ئىسھاق ئىبن راھۋەي، ئىمام ئەھمەدنىڭكى سەپدىشى. ئۇمۇ فەقىھ ۋە مۇھەددىس، كاتتا ئىماملارنىڭ بىرسى. مۇھەممەد شۇنىڭ ئوغلى. نىشاپۇرغا قازى بولغان. مەرۋگە ۋە نىشاپۇرغا قازى بولغان. 294-يىلى ۋاپات بولۇپتىكەن. بۇ ئىككىيلەن رىۋايەت قىلغان دەيدۇ. مۇھەممەد ئىبن ئىسھاق ياكى ئۇنىڭ ئاتىسى، مۇسنەد دېگەندەك كىتابلاردا يا ئوغلىنىڭ ھەدىس كىتاب، ھافىز ئەمدى ئوغلىمۇ. ھافىز مۇھەددىس بولغاچقا، شۇ كىتابلاردىن بىرسىدە رىۋايەت قىلغان. مۇشۇ رىۋايەتتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق بايان قىلدى دەيدۇ. بين أن العلة هي الكيل والوزن. بۇ نەرسىلەردىكى ئىللەت كەمچەللەش ۋە جىڭلاشتىن ئىبارەتلىكى بايان قىلىندى. وقوله صلى الله عليه وسلم: لا تبيعوا الصاع بالصاعين ولا الصاعين بالثلاثة. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەدىسىمۇ دەلىل دەيدۇ. بىر سانى ئىككى ساغا، ئىككى سانى ئۈچ ساغا ساتماڭلار، ئالماشتۇرماڭلار دېدى. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد مۇسنەدتە رىۋايەت قىلغان. ما كىتابنىڭ ئاستىدا تەخرىج قىلماپتۇ بۇنى. انظر ما قبله دەپ قويۇپتۇ. بۇ ما قبله بۇ ھەدىس ئەمەس. بۇ ئىمام ئەھمەد مۇسنەدتە رىۋايەت قىلغان، تابرانىمۇ مۇئجەمۇل كەبىردە رىۋايەت قىلغان ئايرىم بىر ھەدىس. بۇ ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: لا تبيعوا الدينار بالدينارين ولا الدرهم بالدرهمين ولا الصاع بالصاعين فإني أخاف عليكم الرمى والرمى هو الربا. رىبانىڭكى يەنە بىر ئىسمى رىما. بۇ ھەدىسنىڭكى سەنەدى ھەسەن. مۇشۇ دەلىل بولىدۇ. ھە، قانداق دەلىل بولدى بۇ؟ لا تبيعوا الصاع بالصاعين دېگىنى. مانا، وهذا عام في كل مكيل سواء كان مطعوما أو لم يكن. بىر سانى ئىككى ساغا، ئىككى سانى ئۈچ ساغا ساتماڭلار دېگىنى، بۇنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ھازىر ئاشلىق، ئاشلىق ئەمەسلىكىنىڭ گېپىنى قىلمىدى. كەمچەل دېدىما؟ ئۇنداق بولغاندىكىن ئاشلىق بولسۇن، باشقا نەرسە بولسۇن، كەمچەللىنىدىغانلا نەرسە بولسا، بىر سا كېلىدىغان نەرسىنى ئىككى ساغا، ئىككى ساغىنى ئۈچ ساغا ئالماشتۇرماڭلار دېدى. مۇشۇ يەردە ئومۇملۇق بار. مۇشۇ يەردە سادىن مەقسەت نېمە؟ ئاشۇ كەمچەلنىڭ ئىچىدىكى نەرسىنى ئاينى ئالماشتۇرماڭلار دېدى. بۇ يەردە ئاشلىق دېگەن گەپ يوق. ھە؟ ئاش كەمچەننىڭ ئىچىدىكى نەرسىنى ئاينى ئالماشتۇرماڭلار دېدى. مۇشەدە مۇشۇ لەۋزنىڭكى ئومۇملۇقى بىلەن ئىستىدلال قىلدى ھەنەپىي مەزھەپ. لېكىن باشقا ھەدىسلەردە، مەسىلەن، تائام دېگەن رىۋايەتلەر بار. التمر بالتمر، البر بالبر دەپ بار، ئاشلىقنىڭ گېپى بار. لېكىن مانىدا ئاشلىق دېگەن گەپ يوق. ئۇنداق سانىڭ ئىچىدە نېمە بولسا، مەسىلەن، گەج بولاپ قالسا، سانىڭ ئىچىدە 1 سا گەجگە 2 سا گەجنى ئالماشتۇرساڭ بولمايدۇ دېگەن گەپ. ئاشلىق ئەمەس. ئۇنىڭدىن باشقا نەرسىمۇ شۇنداق. ياق. الكيل والوزن دېدى. بۇ ئەدەدىيات ئۇنىڭغا كىرمەيدۇ. شۇڭا بىر ئالمىنى ئىككى ئالمىغا، بىر تاۋۇزنى ئىككى تاۋۇزغا، بىر ئانارنى ئىككى ئالمىغا يا بىر تۇخۇمنى ئىككى تۇخۇمغا ئالماشتۇرساق بولىدۇ. چۈنكى ئۇ الكيل والوزن دائىرىسىدە ئەمەس. ئالتۇن بىلەن ھەدىس كەلگەندىمۇ، دىنار، دىنارەين دەپ كەلگەن شۇ سانغا قارىتىلغان گەپمۇ ياكى بۇ نەرسە؟ سەمەنىيە دائىرىسىدىكىلەر، چۈنكى دىرھەممۇ 4 گرام چارەك ۋەزىندىن ئىبارەت. دىنار، ئاشۇ ھەممىسى ۋەزنى بار نەرسە. ھازىر مۇشۇ سۆز، مانا، وهذا عام في كل مكيل سواء كان مطعوما أو لم يكن دېگەن مۇشۇ ۋەجھىل ئىستىدلال ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھىگە رەددىيە. ھە، ئىمام مالىكمۇ رەددىيە بولۇشى مۇمكىن. ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىكى جازانىڭ شەكىللىنىش دائىرىسى ئاشلىق بولسا بولىدۇ دەپ ئاشلىقنى مەتئۇمغا خاس دېگەنتىغۇ. ئەمدى بۇ يەردە بۇ سانىڭلا گېپىنى قىلغاندىكىن، ساغا نېمە قاچىلىساق، ئەمدى كەمچىللەپ ئالماشتۇرۇش چەكلىنىدۇ دېگەن بولىدۇ، ئۇنداق بۇ ئاشلىققا خاس ئەمەس. قانداق نەرسە بولسۇن، جىڭلاپ يا كەمچىللەپلا ئالماشتۇرغان نەرسە بولسا، ئاشۇنىڭ جىنسى ئوخشاش بولدى، بولمىدى دېگەن دائىرىدە جازانە شەكىللىنىدۇ. ئاشلىق بولسىمۇ شۇنداق، تۈمىنىمۇ 1 توننا تۈمىگە 2 توننا تۈمىنى ئالماشتۇرسا بولمايدۇ. لېكىن ئىمام شافىئىچۇ، ياق، تۈمى ئاشلىق ئەمەس، تۈمىنى قانداق ئالماشتۇرسا بولىدۇ. ئەگەر كەمچىللىكى ھەم بولىدىغان، سانىغا ھەم بولىدىغان بولسا، كەمچىللەپ بولىدىغان، ساناق ئارقىلىق ئالماشتۇرسا بولىدۇ. ئۇ چاغدا شۇنداق جازانە شەكىللىنىش دائىرىسىگە كىرىپ قالدى. ھەم بۇنى كۆپىنچە ئەھۋالدا ئۆرپ بىلەن بېكىتىش مۇمكىن. ياكى ھەنەپىي مەزھەپتە ئاشۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە ھەدىسلەردە كەمچىللىگەن نەرسە كەمچىللىنىدۇ. شۇ ھېساب جىڭلايدىغان نەرسە جىڭلىنىدۇ دېيىش مۇمكىن. بۇ بۇندىن كېيىن چىقىپتۇ. 1 كىلو جىڭلىنىدىغان نەرسىنى 1 كىلو جىڭلىنىدىغان نەرسىگە ئالماشتۇرماقچى بولساق، ماۋۇ 1 كىلو، ما يەنە بىرسىمۇ 1 كىلو، لېكىن بىرسى سەل ياخشىراق. بىزنىڭ ئالماشتۇرساق جازا بولىدىغۇ ھازىر مۇشۇ ھالەتتە. 1 كىلو، 1 كىلو بولسا، تەڭمۇ تەڭ بولسا جازانە شەكىللەنمەيدۇ. ئارتۇق بولسا شەكىللىنىدۇ. يەنى بۇنىڭ سۈپىتىنىڭ ناچار ۋە سورتلۇق بولۇشى شەرىئەت ئېتىبارغا ئالىنىدۇ. ناچار بولسۇن، قانداق بولسۇن، ئاشۇ كەيل ياكى ۋەزن. يا جىڭلايمىز، يا كەمچىللەيمىز، شۇنىڭدا بىرسى بىرسى ئارتۇق بولسا بولمايدۇ. مەن ئاخىرىدا قويۇپمەن، ئەگەر بىرسى سەل ئارتۇق بولغان بولسا، مەسىلەن، بىزنىڭ ئالماشتۇرۇش ئېھتىياجىمىز بولغان بولسا، مەسىلەن، ئىككىمىز ئالماشتۇرماقچى بولغان بولساق، مەن بۇ ئادەمنىڭكىنى پۇلغا سېتىۋالسام، مېنىڭكىنى پۇلغا سېتىپ ئالماشتۇرساق بولامدۇ؟ ھە، شۇ بولىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. خورما شۇنداق 1 سانى 2 سانغا ئالماشتۇرغان چاغدا، يا ئۇنداق قىلماڭلار، يەنە بىر مانا، مانى پۇلغا ساتىسىلەر، ئۇ پۇلغا ئاندىن خالىغىنىنى ئالىسىلەر دېگەن. توغرىسى شۇ. ئىككىمىز ئېلىپ سېتىشساق دېمەكچى. ھە، پۇلغا ئېلىپ ساتسا بولىدۇ. يەنى سىلەر بىر نەرسىنى بىر دۇكانچىغا ساتلا، ئۇ دۇكانچىدىن شۇنىڭغا يېقىن كېلىدىغان نەرسىنى بىرنى، باشقا نەرسىنى ئالسا بولىدۇ. مېنىڭكىنى سىز سېتىۋالىسىز، مېنىڭكىنى مەن سېتىۋالىمەن دەپ شەرت ئارىلىشىپ قالمىغاندا ئۇستاز. ياق، ئۇنداق شەرتلەشكەن ھالەت ئەمەس. بىرسى ئۇنى ساتسا، ئۇ ئۇنى ساتسا دېدى، جائىز. ئاندا شەرتلىشىپ قالسا، ئۇ شەرت ئارىلاشقان سودا بولۇپ چاتاق چىقىدۇ. مانى ئالساڭ، مانى ساتىمەن دەپ قالسا. يا مەن مانى ئالاي، سەن ماندىن مانى ئال دەپ. ئۇ پاسىد سودا دائىرىسىگە كىرىدۇ. شەرتلەشمەي، ئەگەر ئاشۇنداق قىلىپ قالساق، رىبا بولۇپ قالىدىكەن. مەن سېنىڭكىنى ئالاي، سەن مېنىڭكىنى ئال دەپ، مانا مەسلىھەت ھەرىكەت قىلىپ. ئەگەر شۇ سودىنى قىلغاندىن كېيىن، بىرەيلەن بىر سودىنى قىلىپ تۇرۇپ، ئىككىنچى سودىنى قىلماي تۇرۇۋالسا، ئۇ چاغدا سىلەر بولاپتۇ دەپ كەتسىلەر مەيلى. بۇ مەسلىھەت تەرىقىسىدە، لېكىن شەرت دېسە، ئۇ ئىككىنچى سودىنى قىلمىسىلا، ئانى ياندۇرۇپ بېرىدىغان گەپ. ئىمام رەھىمەھۇللا بىلەن ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ ئىككىلىنىڭ كۆرسەتكەن ئىللىتى ئاساسەن ئوخشاش دەپ. يا، يېقىن كېلىدۇ. ئەل ئىقتىيات دېگەن، قۇت دېگەن، شۇ تائام دېگەنگە يېقىن كېلىدۇ. يەنى قۇت دېگەن نېمە؟ قۇت دېگەن مۇشۇ ئىنسان ئىستېمال قىلسا، ئۆلۈپ قالماي ئۆرە تۇرىدىغان ئوزۇقلۇق دېگەن گەپ. ئەمما ئۇنىڭغا مىلھ دېسە، بۇ تۇز، ئۇ ئۇنداق ئاچچىق ئەمەس. لېكىن ئاشۇ نەرسىگە قوشۇمچە، تاماق ئەتكەندە زادى شۇ بولمىسا بولمايدىغان بىر قوشۇمچە بولغاندىكىن، شۇ قاتاردا مانا دېدى. قال: ولأن الحكم متعلق بالكيل والوزن. يەنە بىر دەلىل، ھەنەپىي مەزھەپنىڭ دەلىلى. مۇشۇ ئىللەت، مۇشۇ الكيل والوزن مع الجنس دېگەنگە دەلىلى. مۇشۇ يەردىكى ھۆكۈم، ھۆكۈم نېمىدىن ئىبارەت؟ مۇشۇ مۇئامىلە جازانى بولاپ كېتىدۇ، بولاپ كەتمەيدۇ دېگەن ھۆكۈم دېسەك، مۇشۇ مۇئامىلە فاسىد بولاش بولماسلىق نېمىگە چېتىشلىق؟ كەيل ۋە ۋەزنگە چېتىشلىق دەيدۇ. إما إجماعا، إما إجماعا دېگىنى، ئىجما دېگەن سۆزى ھازىر مۇشۇ يەردە ھەنەپىي مەزھەپ بىلەن شاپىئىي مەزھەپنىڭ قارىشى مۇشۇ يەردە ئىتتىپاق قىلمىش. بۇ ھەنەپىي مەزھەپنىڭ كىتابلىرىدا، مەسىلەن، ھىدايەدە بولسۇن، ئىختىياردا بولسۇن، كۆپىنچە كىتابلىرىدا ئاساسلىق ھەپىلىشىش شاپىئىي مەزھەپ بىلەن ھەنەپىي مەزھەپ ئوتتۇرىدا بولىدۇ. مەسىلەن، ئىمام ئەھمەدنىڭ يا ئىمام مالىكنىڭكىنى بەزىدە ھىدايەدە ئەكەپ قويىدۇ. لېكىن ئاساسلىق كۈرەش مۇشۇ ئىككىيلەننىڭ نېمىسى بولىدۇ. نېمە ئۈچۈن دېسەم، شۇ ئىراق ۋە ماۋارائۇننەھر، خۇراسان ۋە بىلاد تۈركىستاندا ئاساسەن ئىككى مەزھەپ تۇتۇشقان بولغاچقا. مالىكىي مەزھەپنىڭ تەۋە ئۇنداق ئۆلىمالار، ئاۋاملار بولمىغانىكەن. ھەمبەلىيلەر ناھايىتى ئاز بولغاندىكىن، ئاساسەن ئۇ ئىككىيلەن بىر-بىرسى بىلەن تۇتۇشىدۇ. شۇڭا ئىجما دېگىنى شاپىئىي مەزھەپتىمۇ مۇشۇ ئەلكەيل ۋەل ۋەزن. مەسىلەن، ئاشلىق دېسە، بۇ ئاشلىقنى مىسلەن بىمىسىل دەپ بۇ قانداق بىلىمىز؟ شۇ كەيل ۋەل ۋەزن بىلەن بىلىسىز. بۇنىڭ سىز ئىسپات قىلىسىزغۇ؟ ھە. مۇشۇ ھۆكۈم زادى مۇشۇ كەيل ۋەل ۋەزن بولمىسا، بۇ ھۆكۈمنى بىر نەرسە دېگىلى بولمايدۇ. شۇنداقمۇ؟ شۇنداق. ئىجما بار بىزنىڭ ئوتتۇرىمىزدا. سىزمۇ شۇنىڭغا قوشۇلىسىز دېدى. ياق، ئىجما يوق، بۇنىڭغا ئىتتىپاق كېلەلمەيتتۇق. سەن دېگەنگە ئوخشاش قارىمايمەن دەپ تۇرۇۋاتىسۇ. ئۇنداق بولسا، ئىككىنچى چارە، لأن التساوي حقيقة لا يعرف إلا بهما. ئىككىنچىسى، ئىجما دېگەن گەپنى ئۇنىڭدىن ئالدى. بىز ئىتتىپاق مۇشۇنداق دېسەك، ئىككىيلەننىڭ ھەممە قارىشى ئوخشاشتەك بولاپ قالدى دەپ ئۇنىڭدىن قاچىدىغان بولسىڭىز، ئۇنداق بولسا توختاڭ. مەشەدە مۇشۇ باراۋەرلىك، ھەقىقىي باراۋەرلىك. مىسلەن بىمىسىل دېدىغۇ، ۋەل فەرقلىرى بار. ئۇنداق مۇشۇ باراۋەر بولۇش لازىم دېدى. مۇشۇ باراۋەرلىكنى، ھەقىقىي باراۋەرلىكنى بىز نېمە بىلەن بىلىمىز؟ كەيل ياكى ۋەزن بىلەن بىلىمىز. مۇنداق بولغاندىكىن، وجعل العلة ما هو متعلق الحكم إجماعا أو معرفا للتساوي. مۇشۇ ئىجمائەن دېگەندىن كېيىن چېكىت قويۇپ قويۇپ، چېكىتنى ئېلىۋەتسەڭ بولىدۇ. يا توختىمايمىز، ھە؟ ئىجمائەن ئەۋ دەپ داۋاملاشتۇرغان گەپ. توختاپ قالساڭلار، چۈشىنىكسىز بولۇپ قالىدۇ. وجعل العلة ما هو متعلق الحكم إجماعا أو معرفا للتساوي حقيقة أولى من المصير إلى ما اختلفوا فيه ولا يعرف التساوي حقيقة. مۇشۇ يەرگە توختايسىلەر. إلى ما اختلفوا فيه دەپلا توختاپ قالساڭلار بولمايدۇ. ئەمما يەردە ئىككى خىل پەرەز قىلدۇققۇ. بىرسى، ئىككىيلەن ئوتتۇرىدا ئىجما بار. مۇشۇ ھۆكۈم، مۇشۇ ۋەزن يا كەيل بىلەن چېتىشلىق. بۇ بىر. ئىجمانىڭ گېپىنى قىلمايلى. مۇشۇ يەردە تەساۋى، باراۋەرلىك نېمە بىلەن بىلىنىدۇ؟ ئەل-كەيل ۋەل ۋەزن بىلەن بىلىنىدۇ دېدۇق. ئىككى نەرسە بار. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئىللەتنى ئاشۇ كەيل ۋەل ۋەزندىن ئىبارەت بىز ئىتتىپاق كەلگەن نەرسىگە، مۇتەئەللىقۇل ھۆكۈم، يەنى ھۆكۈم شۇنىڭغا باغلانغان نەرسىگە ئاپىرىپ چۈشەنسەك، ياكى مۇشۇ باراۋەرلىكنى بېكىتىدىغان ئۆلچەمگە ئاپىرىپ چۈشەنسەك، بۇ تېخىمۇ ئەۋلا دەيدۇ. نېمىدىن ئەۋلا؟ أولى من المصير إلى ما اختلفوا فيه. ئۇلار فۇقاھالار ئىختىلاپلىشىپ قالغان بىر دائىرىگە ئاپىرىپ بېكىتكەندىن ئەۋلا دەيدۇ. ئۆلىمالار ئىختىلاپلىشىپ قالغان نېمە؟ بىرسى ئەت-تۇئم، بىرسى ئەل-ئىقتىيات، ئەل-ئىددىخار دېدىغۇ. مۇنداق بولغاندىكىن، ئىختىلاپ بولمىغان دائىرىگە ئەكەلسەك بۇ ياخشى. ئەمما مەسىلەن، ھەنەپىي مەزھەپ بىلەن شاپىئىي مەزھەپنى دەپ ئېيتساق، ئەل-كەيل ۋەل ۋەزننىڭكى مۇشۇ ھۆكۈم چېتىلغان نەرسە ئىكەنلىكىدە بۇ ئىتتىپاق بار. بىز ئىتتىپاق كەلگەن ئورۇنغا ئاپارغىنىمىز ياخشىمۇ ياكى بىز ئىتتىپاق كېلەلمىگەن ئاشلىق دېگەن نەرسىگە ئاپارغان ياخشىمۇ دېسە، ئىتتىپاق كەلگەن ئورۇنغا ئاپىرىش ياخشى دېدى. إلى ما اختلفوا فيه دېدى. ئەمدى بۇ ئىختىلاپ بولغان نەرسە يەنە ولا يعرف التساوي حقيقة. بۇ ئۇ نەرسىنىڭ تەڭلىكىنى بىلدۈرەلمەيدىغان نەرسە. مەسىلەن، ئەت-تۇئم دېسەك، ۋەل-ئىددىخار دېسەك، بۇ ئىككى نەرسىنىڭ تەڭلىكىنى، باراۋەرلىكىنى يا ئارتۇقلۇقىنى بىلدۈرەلمەيدۇ. مۇشۇ يەردە إلى ما اختلفوا فيه ولا يعرف التساوي دەيدۇ. تەڭ باراۋەرلىكنى بىلدۈرەلمەيدىغان بىر نەرسىنى ئىللەت قىلغاندىن، بىلدۈرىدىغان نەرسىنى ئىللەت قىلغان ياخشى. ولأن التساوي والمماثلة شرط. يەنە بىر تەرەپتىن ئېلىپ ئېيتساق، تەڭ باراۋەر بولاش، ئوخشاش بولاش، ئاشۇ ھەدىسكە ئاساسەن شەرت. مۇشۇ مۇئامىلىنىڭكى توغرا بولۇشىنىڭ شەرتى. بۇ ھەدىس قايسى دېسە، مثلا بمثل دېگەن ھەدىس شۇ. ئوخشاش بولسۇن دېگەن شۇ، باراۋەر تەڭ بولسۇن دېگەن گەپ. باراۋەرلىك ئاشۇ مۇئامىلىنىڭ توغرا بولۇشىنىڭ شەرتى. وفي بعض الروايات، بەزى رىۋايەتلەردە سواء بسواء دەپ كەلگەن. بۇمۇ تەڭمۇ تەڭ دېگەن مەنىدە ئوخشاش. أو صيانة لأموال الناس. ياكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن دېمىسەكمۇ، كىشىلەرنىڭ مال-مۈلكىنىڭ ناھەق يەۋېلىنماسلىقى ئۈچۈن ئاشۇ تەڭ باراۋەر بولسا شەرت. ئارتۇقلاپ كەتسە باشقىلار باشقىلارنىڭ ھەققىنى يېۋالىدۇ. ئانداق بىر شەرت بار. والمماثلة، تەڭ باراۋەر بولاش دېگەن. والمماثلة بالصورة والمعنى. تەڭ بولاش دېگەن ئىككى تەرەپتىن بولىدۇ. بىرىنچى، تاشقى كۆرۈنۈشتىن، شەكىل جەھەتتىن بولىدۇ. ئىككىنچىسى، مەزمۇن تەرەپتىن، ھەقىقىتى تەرەپتىن بولىدۇ. سۇرە دېگىنىمىز الكيل أو الوزن. كەمچەم. مۇشۇ قاچىغىلىق تولغان بولسا، بۇمۇ قاچىغىلىق تولغان بولسا، بۇنىڭ شەكلى ئوخشاش بولىدىغۇ، چوڭ كىچىكلىكى شەكلى دېگەن. ئەمما مەنەن دېگىنىمىز، جىنسى ئوخشاش بولسا، بۇ گۈرۈچ، بۇمۇ گۈرۈچ، بۇ بۇغداي، بۇمۇ بۇغداي دېگەندەك. شۇ چاغدا ئاندىن ھەر ئىككى تەرەپتىن تەڭ بولسا، ھەقىقىي مۇكەممەل ھالەتتە تەڭ بولغان بولىدۇ. وذلك فيما قلنا. بىز ئاشۇ دېگەن ئىللەتتە ئاشۇ مۇماسەلە دېگەن نەرسە ئاشۇنداق ۋۇجۇدقا چىقىدۇ. يەنى ئىللەت ئاشۇ دېمەكچى. الكيل والوزن مع الجنس، شۇ ئۆلچەم بويىچە مۇئامىلە قىلساق، ئاندىن يەنى مۇماسەلە دېگەن گەپ شۇ چاغدا چىقىدۇ. لأن الكيل والوزن يوجب المماثلة صورة. چۈنكى كەيل ۋەل ۋەزن تاشقى كۆرۈنۈشتىن ئوخشاشلىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. والجنسية توجبها معنى. جىنسى ئوخشاش بولاش ئۇنىڭ ھەقىقىي ئوخشاشلىقىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. فكان أولى. شۇڭا باشقا ئۆلچەملەردىن مۇشۇ بىزنىڭ بېكىتكەن ئۆلچىمىمىز، ئىللىتىمىز ئەڭ مۇۋاپىق. وهذا أصل يبتنى عليه عامة مسائل الربا. مۇشۇ ھەنىپىي مەزھەپ بېكىتكەن ئىللەت، مۇشۇ ئۆلچەم باشقا بارلىق جازا مەسىلىلىرى ئۆلچىنىدىغان ئۆلچەمدىن ئىبارەت. ھەممىسى مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئۇنداق مۇنداق قارىساق، ھەنىپىي مەزھەپتە، مەسىلەن، كىيىم-كېچەك، چارۋا مال، جەڭلەيدىغان بولمىسا، مەسىلەن، ياكى ساناپ ئالماشتۇرىدىغان، مېتىرلايدىغان رەخت، ئاشۇ نەرسىلەردە رىبال فەزل ۋە رىبال نەسا، نەسانىڭكى شۇ ئىككى جىنسنىڭ بىرسىنى كېچىكتۈرۈشتىن شەكىللىنىدىغىنى شەكىللەنمەيدۇ. ئۇنداق ئىكەن، مۇشۇ خۇلاسە قىلساق، ئالتۇن بىلەن كۈمۈشتە ئىللەت، ھەنىپىي مەزھەپتە ئەل ۋەزن، شاپىئىي مەزھەپتە سەمەنىيە دېيىشى مۇمكىن ياكى قىيەمۇل مۇتلەفات دېيىشى مۇمكىن. بىرىنچىسى بىر نەرسىنى بۇزۇۋەتسە، چېقىۋەتسە، ئۇنىڭ قىممىتى ئۆلچىنىدىغان ئۆلچەم دېيىشى مۇمكىن. يەنى سەمەنىيە دەپ تۇرايلى. مۇشۇ نەرسىنىڭكى باشقا تاۋارلارنى سېتىۋالىدىغان بىر باھا ئىكەنلىكى. ئەس-سەمەنىيە. بۇ مۇشۇ پۇل. باشقا نەرسىنى سېتىۋالىدىغان، ئاشۇ بىر نەرسىنىڭ قىممىتىنى بېكىتىدىغان نەرسە. قەغەز پۇللار، قەغەز پۇللار ئالتۇن، كۈمۈشنىڭ ھۆكمىنى ئالىدۇ. مەجمەئۇل فىقھىنىڭكى قارارى بويىچە قەغەز پۇللار ئالتۇن، كۈمۈشنىڭ ھۆكمىنى ئالىدۇ. بىرسى قوپاپ، بۇ رەسۇلۇللا ھەدىسى ئالتۇن، كۈمۈش، شۇنىڭدا جازانى بۇ دەپ قىلغان. بۇ ھازىر قەغەز پۇللار ياكى تۈمى، تۇچ پۇللار بۇنىڭ جازاسى شەكىللەنمەيدۇ دەپ تۇرۇۋېلىشى مۇمكىن. لېكىن ئۇنىڭغا جاۋابەن، ئاشۇ مەجمەئۇل فىقھىل ئىسلامىينىڭكى قاراسى، الأوراق النقدية تقوم مقام الذهب والفضة. ئۇنىڭدىن مۇشۇ ھازىرقى دوللار، يەنى قەرز بېرىپ بانكىدا قويىدىغان، ھازىر ئاساسىي جازانى شۇدەكلا بولۇپ قالدى. بانكىدا قويسا، ئۆسۈم چىقسا، شۇ جازانى شەكىللەندى. يەنە ئالتۇن، كۈمۈش بۇلارنى ئالماشتۇرغان چاغدا بۇنىڭ تۈرى سۈپىتى، مەسىلەن، 24لۈك، 22لۈك، 18لىك دەيدىغان پىرسەنتنىڭسى تۆۋەن بولسۇن، يۇقىرى بولسۇن. ئۇنىڭغا زىبۇزىننەت شەكلىدە ھۈنەر، كەسىپ قېتىلغان بولسۇن، قېتىلمىغان بولسۇن، ياكى نوكچە ئالتۇن بولسۇن، يا كېپەك ئالتۇن بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئۇنداقكەن، مەسىلەن، ھازىر ئاياللار كىرىپ، زىبۇزىننەت ئالتۇن بۇيۇملىرىنى گراملىق نوكچە ئالتۇن بىلەن مۇنداق ئالماشتۇرۇش تەڭمۇ تەڭ بولۇشى كېرەك. ئارتۇقى جازانە بولىدۇ. سۈپەت مۇھىم ئەمەس. چۈنكى شەرىئەت ئۇ سۈپەتنى ئېتىبارغا ئالمىدى. الوزن والكيل. يەنە تۆت تۈرگە نىسبەتەن ئالتە تۈرنىڭ ئالتۇن بىلەن كۈمۈشنى چىقىرىۋەتسەك، تۆت تۈر قالىدىغۇ. الحنطة والشعير والتمر والملح. شۇ تۆت قالىدۇ. بۇ تۆتتە ئۆلىمانىڭكى ئىللەت چىقىرىشقا قارىتا تەتقىقاتلىرى ھەر خىل نەتىجىنى ئېلىپ چىققان. يەنى تۆت مەزھەپنىڭ تۆت خىل قارىشى بار. ئۇنىڭدىن باشقا مۇجتەھىد ئۆلىمانىڭ ھەر بىرسىنىڭ بىردىن قاراشلىرى بار. 10 نەچچە خىل قاراش بار. شۇڭا ئىلگىرىكى ئۆلىمالار، قىياسنى ئېتىراپ قىلىدىغان ئۆلىمالار مۇشۇ مەسىلىدە قىياس توغرا نەتىجە ئېلىپ چىقمايدۇ دېيىشتىمۇ، بۇ گەپ ھەر خىل بولاپ، قىياس ھەر خىل بولاپ، بەكلا ئاجىز كۆرۈنگەن بولغاچقا، قىياس ئىشلىمەيدۇ بۇ دائىرىدە دېگەن، ياكى تەئەببۇدىي دېگەن. تەئەببۇدىي دېگەن. دىنار بۇنىڭكى شۇ قويۇلغان، مەسىلەن، مەتلۇبنىڭكى مىقدارى، ۋەزنى ئوخشىمايدىغان بولۇپ قالسا، 2 دىنار، 1 دىنارغا توغرا كېلىدىغان ئاشۇنداق ھېسابتا قويۇلۇپ قالغان بولۇپ قالسا ۋەزنىدە. ئاشۇ ۋەزنى ھېساب قىلامدۇق ياكى ياق؟ ياق، شۇ بىز ئاشۇ ۋەزننى ئېتىراپ قىلىمىز. ۋەزن مەسىلىسىگە قارايمىز. سۈپىتىگە ئەھمىيەت بەرمەيدىغان قالسا، مەسىلەن، سىقىشلاپ تۇرۇپ، 1 كىلونى 1 كىلو، 1 كىلو. ئاشۇنىڭ ئالماشتۇرسا بولىدۇ. ئارتۇق ئالماشتۇرسا بولمايدۇ. سىقىش ئالتۇن بىلەن ياسالغان نەرسە ئالتۇن قالسا، باھادىن پەرق قىلمايدۇ. ۋە شۇ باھادىن پەرقلىنىش شەرىئەت ئۇنى ھېسابقا ئالمىدى. مەسىلە شۇ. يا ئۇنى ئەمدى قانداق قىلىدۇ؟ ئاياللار ئالتۇن زىبۇزىننەتلىرىنى، مەسىلەن، سۇنۇپ كەتتى يا مودىدىن قالدى، بۇنى ئالماشتۇرۇش ئۈچۈن كىرگەن چاغدا ئۇ زىبۇزىننەتلىرىنى ساتىدۇ. سېتىپ، پۇلنى بېكىتىۋەتكەندىن كېيىن، ئۇنى قولىغا تاپشۇرۇپ ئالمىسىمۇ، بېكىتىپ بولغاندىن كېيىن، يېڭىسىنىڭ سودىسىنى قىلىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقنى ھېسابلاشسا بولىدۇ. شۇ سودىدىن چىقىپ كەتمىگەن ھالەتتە نەق سودىلاشسا بولىدۇ. سېتىپلا پۇل ئەچىقىپ ئېھتىمال بولۇپ قالسا، ئۇنىڭ باھاسى ئوخشاش بولمايدۇ. ئەلۋەتتە، باھاسى ئوخشاش بولمايدۇ. ئەرزان بولسۇن، قىممەت بولسۇن، ساتتى، ئۇ بىر سودا. يېڭىسىنىڭ قىممىتى قىممەت بولسۇن، ئۇنى ئايرىم سېتىۋالىدۇ. خۇددى كونا كىيىم بىلەن يېڭى كىيىمنىڭ سودىسى بولغاندەك. ئۇلار سېتىپ كەتكەن ئالتۇننى ئىشلەنمىگەن ئالتۇن ھېسابىدا ئالىدۇ. ھە؟ نۆكچە ئالتۇن ھېسابىدا ئالىدۇ. ھە، چۈنكى ئۇنىڭ ھۈنەر كەسپى بۇزۇلۇپ كەتتى. قايتا ئىشلىمىسە بولمايدۇ. ئەنە ئالىدۇ. ئەنە سېتىۋالغان چاغدا يېڭىسىنى. ئەگەر ئالمايدىغان بولسا، ئالتۇننى ئالماشتۇرماي، پۇل ئەچىقىپ تۇتقان. سېتىش خالاش. بۇنداق بولۇپ قالسا، ئۇنىڭ نەپى تۆۋەنرەك قىلىش. تۆۋەن بولىدۇ. بۇ شەرىئەتكە يا ئۆزى پۈتۈشكەن نېمىدە ساتىدۇ. مەسىلەن، كونا ئالتۇننى ئەكىردى. ئالتۇننىڭ باھاسى بازاردا بولاۋاتقانغا يېقىن بولدى ئەمدى. غەلىبىل پاھىشىگە قويۇۋەتسە بولمايدۇ. مەسىلەن، 1 گرام ئالتۇن 300 كوي بولاۋاتقان بولسا بازاردا، بۇ ئايال بىر ئۈزۈكنى ئەكىردى، 5 گرام. 1500 كويغا ساتتى. ساتقاندىن كېيىن پۇلنى ئېلىپ چىقىۋەتسە، چىقىۋەتتى. 1500 كويغا يېڭى مودا بولغان ئۈزۈكتىن بىرنى ئالدىم دەپ قالسا، ھە، يېڭى ئۈزۈكتىن بىرنى تاللايدۇ. تاللىغاندىن كېيىن بۇنى گراملىقىدا 5 گرام كەلدى. كەلگەندىن كېيىن بۇنى 300 كوي نۆكچە ئالتۇن باھاسىدا بەرمەيمىز. بۇنىڭ ھەر بىرسىگە 10 پىرسەنتتىن ئىش ھەققى قاتىمىز دەيدۇ. قاتقاندىن كېيىن بۇ ئاندىن 330 كويدىن سودىلاپ سېتىۋالىدۇ. ئۇنداقتا 300 كوينى ئۈستىدىن بىرى 1800 كويغا سېتىۋالىدۇ. ئاينىدا بولىدۇ. ئەمما ئاشۇ ئۈزۈكنى 5 گرام ئۈزۈكتىن بىرنى بېرىپ، كونا ئۈزۈكتىن 4 گرام كېلىدىغان يېڭى مودا بولغان يەڭگىل ئۈزۈكتىن بىرنى ئۇنى ئالماشتۇرسا جازانە بولىدۇ. چۈنكى ماۋۇ 5 گرام، ماۋۇ 4 گرام. مىسلەن بىمىسىل بولمىدى. 5 گراملىق پۇلغا ساتقان سېتىپ، 4 گراملىق پۇلغا ساتقان ئالسا. ھە، ئۇ پۇلغا ھېسابلىسا بولىدۇ. ئۇ ئىككى سودىدىن ئىبارەت. لېكىن ئۇندا پۇلغا ھېسابلىماي، 5 گرام ئۈزۈكنى بېرىپ، يېڭى ساق 4 گرام ئۈزۈكتىن بىرنى ئالماشتۇرسا جازانە شەكىللەندى. مەن ما ئۈزۈكىڭىزنى ئالماقچى. ئەگەر ما ئۈزۈكىڭىزنى مەن ئەپ بولۇپ، ما دۇكاندىن مال ئالسىڭىز، 300 كوي ئالىمەن. ئەگەر بىر قېتىم مالاماي پۇل ئەپ كەتسىڭىز، 295 كوي ئالىمەن دەپ، مەسىلەن، دېسە. ئۇ شەرت قىلىش. ئۇ شەرت قىلىشقا بولمايدۇ. شەرت قىلىش دائىرىسىگە كىرىدۇ. يەنى مۇشۇنداق ئۆلىمالار ھەر خىل ئىللەتنى بېكىتىپ باقتى. يەنى سىلى مەسىلەن، ئالتە تۈرلۈك نەرسە ئالدىڭغا قويدۇڭ ھازىر. ئالتۇن بىلەن كۈمۈشنى ماقۇل چىقىرىۋەتتۇق. تەمەنىيە دېدۇق. قەغەز پۇلمۇ شۇ قاتار دېدۇق. ئەمدى تۆت تۈرلۈك نەرسە ئالدىمىزغا قويۇپ ھازىر. ئۇنداق قارايلى. مۇشۇنىڭ باشقا نەرسىگە قىياس قىلامدۇق، قىلمامدۇق؟ ھەممەيلەن قىياس قىلىمىز، دائىرىگە بىر كىرىپ بولدۇقما؟ يەنى قىياس قىلىپ باقىڭ، ھازىر ئىللەت چىقىرىپ باقىڭ. ھەر تۈرلۈك ئىللەتنى دەپ بېقىشىڭىز مۇمكىن. ئۆلىمالار شۇنداق دەپ باققان، تەھلىل قىلىپ. ئىمام ئىبن رۇشد بىدايەتۇل مۇجتەھىدتە ھەنەپىي مەزھەپنىڭكى مۇشۇ ئىللىتىنى كۈچلۈك دەپ قارىغان. ئىمام ئىبن قەييىم رەھمەتۇللا ئەلەيھ مالىكىينىڭكىنى كۈچلۈك دەپ قارىغان. ئاشۇ ئەل قۇت ياكى ئەت تائام دېگەن دائىرىدە شۇ كۈچلۈك دەپ قارىغان. نېمە ئۈچۈن دېسە، بۇ مۇشۇ پۇل ۋە ئاساسلىق ئوزۇق-تۈلۈك ئىنسانلارنىڭكى تۇرمۇشىنىڭكى تۈۋرۈكى بۇ. ئاشۇ بولمىسا، يا ئاشۇنىڭغا ئىھتىكار بولۇپ قالدى، يا بىر چاتاق چىقتى، ھايات ئېگىز-پەس بولۇپ كېتىدىغان مۇھىم نەرسە بولغاندىكىن، شەرىئەت مۇشۇنى نېمە قىلغان دەيدۇ. يەنى ئاشۇ ئىككى خىل قاراش كۈچلۈك ئەمدى. ھەنەپىي مەزھەپنىڭ مۇشۇ ئىللىتىمۇ كۈچلۈك، مۇھەققىق ئۆلىمالاردىن مۇشۇ كۈچلۈك دېگەنلەر بار. ئاندىن مالىكىينىڭكى ئەل قۇت ياكى ئەت تائام مەئەل ئىددىخار دېگەندەك قارىشىمۇ بۇمۇ كۈچلۈك. لېكىن بەزى ئۆلىمالار قىياس قىلىش كېرەك ئەمەس بۇنىڭدا. قىياس قىلماي، مۇشۇ تۈرلۈك نەرسىنى بايان قىلدى. مۇشۇ تۈرلۈك نەرسىنىڭ خۇددى مەسىلەن، بىردىن ئۆرنەك بەرگەندەك. ئاشلىق دېسە، بۇنىڭدا مەسىلەن، ھىنتە، بۇر، شەئىر دېگەندەك نەرسە. گۈرۈچ دېسەك، بۇ بۇغدايغا ياكى شەئىرگە تەۋە بولىدۇ. ئەت-تەمر دېسەك، بۇنىڭغا ئەز-زەبىب، مەسىلەن، بۇ نەرسە تەۋە بولىدۇ. دەپ مۇشۇ بىز قىياس قىلىپ قوشماقچى بولغان نەرسىلەر قىياس بىلەن ئەمەس، لېكىن مەنتۇق بىلەن مۇشۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ دېگەنلەر بار. مەنتۇق بىلەن. لېكىن مۇشۇ بىرەر مىسال بەرگەندەك ۋە مۇشۇ مەزمۇندىكىلەرنىڭ ھەممىسى مۇشۇ دائىرىگە كىرىدۇ دەپ نەس بىلەن ئىسپاتلىنىپ كەتكەندەك بولىدۇ دېگەن ئۆلىمالار بار. قانداقلا بولمىسۇن، ئەمدى مۇشۇ مۇنداق قارىساق، ئىللەت بېكىتىش ئوخشاش بولمىغاندىكىن، نەتىجىدە ئازراق پەرق قىلىدۇ. بەزى نەرسىدە پەرق قىلمايدۇ. ھە؟ مەسىلەن، ئاشلىق دېسەك، ئاشلىقنىڭ مۇشۇ كەمچەللىنىپ، جىڭلىنىدىغان جىنسى، ھاكازا بۇ ئىللەت ھەنەپىي مەزھەپتە تېپىلدى، شۇنداقمۇ؟ شاپىئىي مەزھەپتە تائام دېگەن ئىللەت تېپىلدىما؟ مالىكىي مەزھەپتە ئەل-قۇت ۋەل-ئىددىخار دېگەن تېپىلدىما؟ ئۇنداق ئاشلىق دېگەن نەرسىدە ئىتتىپاق. مۇشۇ قىياس قىلىدىغانلار ئاشلىق دائىرىسىدە ئىتتىپاق. مۇشۇنىڭدا جازانە شەكىللىنىدۇ دېگەن. ھەم ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مىتىرلايدىغان رەخت دەيمىز، يا ساناپ ئۆتكۈزىدىغان ياڭاق، يا تۇخۇمدەك نەرسە، مەسىلەن. يا تۈۋى دېسەك، بۇنداق نەرسىدە ئاندىن ئىختىلاپ دائىرىسى بولىدۇ. بۇ ئىللەت چىقىرىش ئوخشىمىدى دېگەن گەپ ھەممە نەرسىدە پەرقلىق چىقىدۇ دېگەن گەپ ئەمەس. بەزى نەرسىدە نەتىجە ئوخشاش چىقىدۇ. ئەگەر شۇ ئالتە تۈرلۈك نەرسىلەر بايان قىلىپ بولغان، قالغان نەرسىلەر قىياسلانمايدۇ، مەنتۇقنىڭ ئاساسىدا، دەلىلنىڭ نەسنىڭ مەنتۇقىنىڭ ئاساسىدا كىرىپ كېتىدۇ دېگەن بىلەن قىياسلاشنىڭ ئوتتۇرىسىدا، مەسىلەن، ئۇ ئالتە تۈرلۈك نەرسىنى ئېيتىپ، شۇ نەرسىنىڭ ماھىيىتىنى ئىللەت بايان قىلىپ، ئېلىشنىڭ ئوتتۇرىسىدىكى نەتىجە قانداق تەسىرى بار؟ مەنتۇق كېلىشى بىلەن قىياسلاشنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنىڭدا پەرق ناھايىتى جىنچىكە چىقىدۇ. بەك جىنچىكە چىقىپ، بۇ ئاشۇ مەسكۇت ئەنھۇ، ئاشۇ مەنتۇقنىڭ قولتۇقىدا بار دېگەن مۇنداق مەزمۇن چىقىدۇ. ئەگەر قىياس بىلەن نېمە قىلدۇق دېسەك، ئاندىن بۇنى ئەمدى ئوخشاشلىق بولغاندىكىن، قىياس بىلەن ئىسپاتلىدۇق دەيمىز. شۇڭا يېقىن بىر گەپ. پەرق ناھايىتى جىنچىكە بىر يەردىن چىقىدۇ. جىنچىكە پەرقى نېمە دېسە، بىر پەرقى، ئەگەر ئاشۇ نەس بىلەن ھەممىسى ئىچىگە كىرىپ كېتىدۇ دەپ قالسا، بۇ ئىللەت بېكىتىش دېگەن نەرسە، قىياس دېگەن نەرسە بولمايدۇ ۋە بۇنىڭ رىبىۋى مال ئىكەنلىكى ھەممىسى نەس بىلەن ئىسپاتلىنىپ كەتكەن بولىدۇ. لېكىن ئىللەت بېكىتسەك، بۇ ئىجتىھاد بىلەن، قىياس بىلەن ئىسپاتلانغان بولىدۇ. پەرق شۇ. ئەگەر مەنتۇق بار دېسەك، ئاشۇ مەنتۇقنىڭ دەلىلى قىياستىن سەل ئۈستۈنرەك چىقىدۇ دېگەن گەپ بولامدۇ؟ مەسىلەن، ئۈستۈن تۇرىدۇ. قىياسنىڭ ئالدىدا تۇرىدۇ، ئەلۋەتتە. مەسىلەن، بىر ئايەتتە «ولا تقل لهما أف» دېدى. شۇنداقمۇ؟ «ولا تقل لهما أف» دېسە، جۇمھۇر ئۆلىمالار دېيىشى مۇمكىن، ئاتا-ئانىنى ئۇرۇش ۋە تىللاش قىياس ئەۋلىۋى. ئاتا-ئانىغا «ئۇف، ئوي» دېمىگىن دېسە، ئاتا-ئانىنى تىللاپسانما، ئۇرۇپسانما دېگىنى قىياس تەرەپتىن ئەۋلىۋى قىياس چىقىدۇ دېيىشى مۇمكىن. لېكىن مەنتۇقنىڭ ئىچىدە بار دېسە، زاھىرىدا شۇ مەنتۇقنىڭ ئىچىدە بار بۇ. «ولا تقل لهما أف» دېگەن ئاشۇنداق نەرسىنى قىلما، ئەڭ تۆۋىنى «ئۇف» دېگەنچىلىك نەرسىنى قىلما دېگەن ئاشۇنىڭ ئىچىدە بار. بۇ قىياس بىلەن ئىسپاتلانمايدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن، بىز ئۆلچەمنى، ئاساسنى بىر بېكىتىپ بولدۇق ھەنەپىي مەزھەپتە ھازىر. جازانە مەسىلىلىرى مۇشۇ ئۆلچەم ۋە ئاساس ئۈستىگە قۇرۇلىدۇ. فنذكر بعضها تنبيها على الباقي لمن يتأملها. شۇڭا بىز ھەممە مىسالنى بىر-بىرلەپ دەپ بولالمايمىز. بەزىسىنى مىسال قىلىپ دەپ ئۆتۈپ كېتىمىز. شۇنىڭدىن باشقىلارنىڭكى ھۆكمىنى تەئەممۇل قىلىش ئارقىلىق بىلىۋالالايسىز دېمەكچى. بەزى بىر مىساللارنى بەرمەكچى ھازىر. بۇ مىساللار نېمىدىن ئىبارەت؟ مۇشۇ ھازىر بەرمەكچى بولغان مىساللار رىبانىڭ ئىللىتىنى بېكىتىشتە قاراش ئوخشاش چىقماي قالغان مىساللار. مەسىلەن، تائام دېدىغۇ نېمە ئىمام شاپىئىي. ھەنەپىي مەزھەپتە الكيل أو الوزن مع الجنس دېدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى ئىككىيلەن ئەمەلىي بەزى مەسىلىگە كەلسەك، ئىللەت بېكىتىشىمىز ئوخشاش بولمىغاچقا، ما مەسىلىلەردە قارىشىمىز ئوخشاش چىقمىدى. مىساللىرى تۆۋەندىكىچە. منها لو باع حفنة طعام بحفنتين. بىر ئوچۇم ئاشلىقنى ئىككى ئوچۇم ئاشلىققا ئالماشتۇرسا. أو تفاحة بتفاحتين، ياكى بىر ئالمىنى ئىككى ئالمىغا. شۇنىڭغا ئوخشاش بۇ مىساللار كۆپ ئەمدى. بىر ياڭاقنى ئىككى ياڭاققا، بىر ئانارنى ئىككى ئانارغا، بىر تاۋۇزنى ئىككى تاۋۇزغا، بىر تۇخۇمنى ئىككى تۇخۇمغا دېگەندەك. يجوز لعدم الكيل والوزن. بىزنىڭ قارىشىمىزدا بېكىتكەن ئىللىتىمىز الكيل أو الوزن مع الجنس بولغاچقا، بىزنىڭ قارىشىمىزدا، بىزنىڭ بېكىتكەن ئىللىتىمىزگە ئاساسەن، مۇشۇ ئالماشتۇرۇش ئىشىدا جازانە شەكىللەنمەيدۇ، جائىز دەيدۇ. ئەلۋەتتە، بۇ نەق بولغان چاغدا، بىرسىنى نېسى قىلمىغان ئەھۋالدىكى گەپ. ئاشۇ كەيل يا ۋەزن دائىرىسىگە كىرەمدۇ؟ كىرمەيدۇ. كىرسە، جازانە شەكىللىنىدۇ. كىرمىسە، شەكىللەنمەيدۇ. حفنة بحفنتين. مۇنداق بولسا، ھەنەپىي مەزھەپتە ۋە كەيل ۋەل ۋەزن، مۇشۇ شەرىئەت مۇشۇنىڭ ئارتۇق كەملىكىنى قانداق بىلىدۇ؟ شەرىئەت بېكىتكەن ئۆلچەم نېمە؟ مېيار شەرئىي نېمە؟ الكيل أو الوزن. مېيار شەرئىي بارمۇ؟ يوق. ئۇنداق ئىكەن، الحكم يدور مع العلة وجودا وعدما. ئىللەت يوق، ھۆكۈم يوق. ھەنەپىي مەزھەپنىڭ قارىشى. لېكىن شاپىئىي مەزھەپچۇ؟ بۇ ئاشلىقمۇ، ئاشلىق ئەمەسمۇ؟ ئاشلىق. جىنسى ئوخشاشمۇ؟ ئوخشاش. جازانە شەكىللەندى. كەيل دېگەن كەمچەن دېگەن گەپ. كەمچەن. بۇنىڭدا ئارتۇق كەملىك بار ئېنىق. ھە؟ بۇ بىر ئوچۇم بىلەن ئاشۇ ئوچۇمدا ئىككى ئوچۇم ئارتۇق كەم. لېكىن ما ھەنەپىي مەزھەپنىڭ دېمەكچى بولغىنى، بۇ شەرىئەت جىڭ بىلەن كەمچەننى ئۆلچەم قىلدى. ھەنەپىي مەزھەپنىڭ نېمىسىنى مۇشۇ مەزھەپ ئىگىلىرىدەك تەھلىل قىلىپ مۇنداق چۈشەنسەك بولىدۇ. يەنى نېمە دېمەكچى بۇلار دەپ. ھەنەپىي مەزھەپ مۇشۇ مەسىلىدە نېمە دېدى؟ جائىز بولىدۇ. بىر ئوچۇمنى ئىككى ئوچۇمغا ئالماشتۇرسا جائىز بولىدۇ. ئاشلىق بولسۇن، باشقىسى بولسۇن. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ غەيرىي مۇقەددەر. شەرىئەت بەلگىلىگەن ئۆلچەم بىلەن مۆلچەرلىگىلى بولمايدۇ. ئەمما شەرىئەت ئۆلچەم قىلغان نەرسە نېمە ئىدى؟ الكيل أو الوزن. جىنسى ئوخشاش بولسىمۇ شۇنداق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەردە ئىككى ئىللەتنىڭ بىرسىنى يوقىتىپ قويدى. ئىللەت تېپىلمىغاندىن كېيىن جازانە بولدى دېگىلى بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئارتۇق بولسا ھالال بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن نېسى قىلسا بولمايدۇ مۇشۇ ئەھۋالدا. نېسى قىلسا بولمايدۇ. چۈنكى جىنس بىر. نېسى قىلسا بولمايدۇ. ئەمما ھەنەپىي مەزھەپ مۇشۇ حفنة بحفنتين دېگەن مەسىلىدە شەرىئەت ئەھكاملىرىغا قارىساق، سەدەقەتۇل فىتر، سا نىسف سا دېگەن ئۆلچەم بار، شۇنداقمۇ؟ كەففارات، كەففارەتۇل ئەزا لىل مۇھرىم، ئالتە مىسكىنگە 3 سا سەدىقە بېرىش بارغۇ، يېرىم سادىن دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا چارەك سا ياكى ئوندىن بىر سا يا 10 گرامدىن، 100 گرامدىن بىر ئۆلچەم بېكىتكەن بارمۇ؟ يوق دېدى. ئاشلىقتا ئەڭ تۆۋىنى نىسىپ سا، شەرىئەتتە ئۆلچەم قىلىپ بېكىتكەن نەرسىدە نىسىپ سانى كۆرەلەيمىز دەيدۇ. ئۇنداقمىكەن، نىسپى سادىن تۆۋەن بولغىنى مۇشۇ بىر ئوچۇمنىڭ ھۆكمىدە. ھەتتا مەسىلەن، 1 گرام دېگىلى بولمايدىغان ئالتۇن كۈمۈشتە، 1 گرام دېگىلى بولمايدىغان، ئەمدى ھازىرغۇ مىللىگرام، نېمە گرامغا چىقەتتى. لېكىن ئۆز ۋاقتىدا ئۇنداق مىللىگرام نەرسە يوقتى. مەسىلەن، زەررە مىقدارى ئالتۇننى ئىككى زەررە ئالتۇنغا ئالماشتۇرسا بولىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ لا يدخل تحت الوزن. شەرئىي ئۆلچەمدە بۇنى ئۆلچىگىلى بولمايدۇ. لېكىن شۇنداق بىر سا، بىر مىسقال دېگەن يەرگە كەلسە، ئاينىدا ئۆلچىيەلەيدىغان بولسا، ئۇ چاغدا چەكلىنىدۇ دەيدۇ. ئۇنداق ئىكەن، مۇشۇ ئاشلىقتا يېرىم سادىن تۆۋەن بولغاندا چاتاق يوق دېدى. شەرئىي ئۆلچەمدە ئۆلچىگىلى بولمىغانىكەن. يەنى بۇ غەيرىي مۇقەددەر دېدى. مەشەدە ئەل قەدر دېگەن بىر ئىللەت تېپىلمىدى دەيدۇ. شاپىئىي مەزھەپتە ئەت-تائام دېگەن ئىللەت بار مۇشۇندا. ئاي، ئوچۇملىغان نەرسە ئاشلىق بولۇپ قالسا، بىر ئوچۇمنى ئىككى ئوچۇمغا ئالماشتۇرسا رىبا بولدى. ئەمما بىر ئوچۇم سېمونت بىلەن ئىككى ئوچۇم سېمونتنى ئالماشتۇرسا رىبا بولمىدى، چۈنكى بۇ تائام ئەمەس. ھەنىپىي مەزھەپتە شۇ سېمونتنى ئالماشتۇرسىمۇ شۇنداق. يەنە ھەنىپىي مەزھەپتىن مەزھەپ قارىشىمۇ شۇ. ھە؟ مەزھەپ قارىشى، ھەنىپىي مەزھەپنىڭ مۇشۇ قارىشى. مۇشۇنداق ھەفنە بىھەفنەتەين، مۇشۇنداق دائىرىدىن نىسىپ سادىن تۆۋەن بولغان نەرسە بولسا، ئاشلىق بولسۇن، باشقىسى بولسۇن، ئالماشتۇرسا جازا شەكىللەنمەيدۇ، يەردىن بۇ يەردە ئالماشتۇرسا. بىرسى ئارتۇق، بىرسى كەم، ئەلۋەتتە. بۇنداق ھالەتتە دېدى. لېكىن ھەنىپىي مەزھەپنىڭ ئىماملىرىدىن كامال ئىبنۇل ھۇمام، يا بۇنىڭدا جازا شەكىللىنىپ قېلىش ئېھتىمالى بار دەيدۇ. يەنى جائىز ئەمەس دەيدۇ، ھە؟ جائىز ئەمەس. قانداق ئەھۋالدا جائىز ئەمەس؟ ئەگەر ئاشۇ يېرىم سادىن تۆۋەن بىزنىڭ ئۆلچەملىرىمىز بولسا، كەمچەن ۋە جىڭلىرىمىز بولسا، جائىز ئەمەس ئۇ. ھە، بۇرۇن نېمە ئۈچۈن جائىز دېگەن؟ ئاشۇنىڭدىن تۆۋەن ئۇنداق نېمە يوق دەپ. مەسىلەن، ئۇ بۇغداينى، ئۇ ئالتۇن تىجارەت قىلىدىغانلارنىڭ ئۇ مىسقاللىرىغا مىسقاللاش يوقتىغۇ. ئۇنى شۇ كەمچەن بىلەن يا نېمە بىلەن ساتىتتى. ھازىر ئەمدى ئاشۇ بۇغداي، ئاشۇ نەرسىنى 250 گراملىق، 100 گراملىق مۇنداق تاشلىرى بارغۇ، نېمىنىڭ، تارازىنىڭ تاشلىرى بارغۇ. كىچىك تاشلىرى بار. ئاشۇنداق بولغاندىكىن، ئۇ جىڭلىقى بولغاندىكىن، بۇندا جازا شەكلىدە شەك يوق. ئەگەر ئۇنداق نېمە بولمىغان بولسىمۇ، ئۇنىڭ كىچىك ئۆلچەم بولمىسىمۇ، يەنىلا جائىز بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ بىز مۇشۇ يەردە بۇنداق قارىساق، شۇ بىر ئوچۇم، شۇ ئالقان شۇ، شۇنداقمۇ؟ يەنە بىرسى ئىككى ئوچۇم، يەنە شۇ ئالقان شۇ. ئۇنداق مۇشۇ يەردە بىرسى ئارتۇق، بىرسى كەم دېگەن زادى مۇتەيەققىن بۇ. مۇتەيەققىن بولغاندىكىن جائىز بولمايدۇ. كىشىلەرنىڭ مال-مۈلكىنى مۇشۇنداق قوغداش لازىم دېگەن. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھىدىن ناۋادىر رىۋايەتنىڭ بىرسىدە ئەل-مۇئەللا ئىبن مەنسۇر ئاينى رىۋايەت قىلغان. أنه كره التمرة بالتمرتين. بىر خورمىنى ئىككى خورمىغا ئالماشتۇرۇشنى يامان كۆرگەن. المكروه عند محمد حرام. ھارام دېمەكچى. ئەل مۇئەللا شۇنداق دېگەن. كل شيء حرم في الكثير فالقليل منه حرام. جىق نەرسىدە ھارام قىلىنغان نەرسىلەر بولسا، ئۇنىڭ ئېزىدىمۇ ئوخشاش ھارام بولىدۇ. يەنى مۇئەللا ئىمام مۇھەممەدتىن كەلگەن رىۋايەتنى كۈچلۈك، توغرا دەپ سەھىھ دەپ قارىدىما؟ كامال ئىبنۇل ھۇمام ئۇنىڭغا ئەگىشىپ سەھىھ دېدى. ئۇنىڭغا ئەگىشىپ ھەنىپىي مەزھەپنىڭ مۇئتەمەد كىتابلارنىڭ مۇئەللىپلىرىدىن بىر نەچچىسى سەھىھ مۇشۇ قاراش دېدىما؟ ئەمدى نەتىجە مۇنداق قارىساق، ھاسىل بولاپ چىققان نەرسە نېمە؟ ھەنىپىي مەزھەپنىڭ ئىلگىرىكى ئىمامنىڭ زاھىر رىۋايىتىدە نىسىپ سادىن تۆۋەن بولغان بۇنداق ئاشلىقتا كەيل ۋەل ۋەزن بولمىسا، جازا شەكىللەنمەيدۇ. لېكىن نادىر رىۋايەتتە ئىمام مۇھەممەدتىن كەلگەن ۋە مۇئەللا ئىبن مەنسۇر ۋە كامال ئىبن ھۇمام ۋە ئۇنىڭدىن باشقا بەزى مۇتۇننىڭ مۇئەللىپلىرى مۇشۇ رىۋايەتنى، نادىر رىۋايەتنى سەھىھ دەپ قارىغان بولغاچقا، شۇ بويىچە پەتىۋا بەرگەن بولغاچقا، ھەنىپىي مەزھەپتە زاھىر رىۋايەتنىڭ قارشىسىدا يەنى قەۋلۇن مۇسەھھەھتىن بىرسى بار. لېكىن ھەنىپىي مەزھەپنىڭ قارىشى ئىككى خىل قاراش دېگەن گەپ چىقتى. بىرسى زاھىر رىۋايەت، بىرسى ئاجىزراق بىر رىۋايەت، لېكىن ئۇنى يۆلەپ مۇشۇ توغرا دېگەن مۇھەققىق ئۆلىمالاردىن نەتىجىسى بار. شۇنداقكەن ئىككى خىل قاراش خۇلاسىلەندى. يەجۇز دېگىنى زاھىر رىۋايە، لا يەجۇز دېگىنى غەيرى زاھىر رىۋايە. ھازىر ماۋۇ ئەمدى شەرئەت بېكىتكەن ئۆلچەمدە ئۆلچىگىلى بولمايدىغان دائىرىدە ئالماشتۇرۇلغان نەرسىلەر. ئالماشتۇرغان نەرسىنىڭ ئۆزىنى ئۆلچىگىلى بولمايدۇ. ئەنە مۇشۇ بيضة بيضتين، تفاحة تفاحتين، رمانة رمانتين دېگەن مەسىلىلەرمۇ بۇ مەدۇدات، سانىلىدىغان نەرسىلەر بولغاچقا، ئەنە بۇ مەزھەپتە بۇنىڭدا جازانە شەكىللەنمەيدۇ دېدى. مېتىرلاپ سېتىلىدىغان رەختلەردىمۇ شۇنداق، ھايۋاناتتىمۇ شۇنداق، چارۋا ماللاردا. قال: ولو باع قفيز جص أو نورة بقفيزين دەيلى. نۇرىنىڭ بىر قەفىزىنى ئىككى قەفىزگە ساتسا. جىسنىڭكى بىر قەفىزىنى ئىككى قەفىزگە ساتسا دېمەك. قەفىز دېگەن بىزنىڭ چارەك دېگەندەك، ھەر يۇرتنىڭ ئۆزىگە قاراپ مىقدارى ئوخشاش بولمايدىغان بىر ئۆلچەم. بىر كەمچەم دەيلى. ھە، شۇنداق. بىر خالتا ھاكنى ئىككى خالتا ھاكقا دېگەندەك. ھە، ئۇ بىر خالتا قانداق كېلىدۇ؟ بەزى يۇرتنىڭ خالتىلىرى 20 كىلو، 22 كىلو، 18 كىلو بۇنداق. چارەكنىڭ مەسىلەن 10 كىلو، 8 كىلو، 12 كىلو كېلىدۇ بىزنىڭ يۇرتتا. ھەر شەھەردە ئوخشاش ئەمەس. ماۋۇ ئەمدى 24 كىلو كېلىدىغان دەيلى مۇشۇ قەفىزنى. مەسىلەن، بىر خالتا 10 دەيمىز، 50 جىڭ كېلىدىغان. شۇنىڭغا ئوخشاش بىر نەرسە. ئەمدى بۇ ئاشلىق ئەمەس، مانا، جىس. جىس دېگەن ھاك، گەجلىك نەرسىلەر. نۇرە، نۇرە دېگەنمۇ شۇ ھاك ئەمدى. نۇرە يا كەلەس دەيمىز. ئاشۇنداق نەرسىنىڭ بىر قەفىزنى، بىر خالتىسىنى ئىككى خالتىغا ئالماشتۇرسا، أو رطل حديد برطلين، ياكى بىر جىڭ دېسەكمۇ، 400 گرام رىتل دېگەن. بۇ ھەم جىڭ، ھەم كەمچەم ئورنىدا ئىشلىتىلىدىغان. ئادەتتە رىتلىل ئىراقى، رىتلىل بەغدادى دېگەن شۇ. مەشھۇر بولغىنى شۇ رىتلىل ئىراقى، يەنى رىتلىل بەغدادى دېگەن. شۇ 400 گرام ئەتراپىدا چىقىدۇ مەزھەپنىڭ قارىشىدا. مەسىلەن، بىر جىڭ تۈمىنى ئىككى جىڭ تۈمىگە ئالماشتۇرسا، جائىز ئەمەس. بىر قەفىز ھاكنى ياكى سېمونتنى يا قۇمنى ئىككى قەفىز ھاك، سېمونت، قۇمغا ئالماشتۇرسا بولمايدۇ. لوجود العلة. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە ئىللەت بار. وهو الكيل أو الوزن مع الجنس. تامام. قال: وإذا ثبت أن العلة ما ذكرنا. يەنى بىز ئىللەتنى بېكىتىپ بولدۇق. بىزنىڭ قىياس ئىشىمىز تۈگىدى ھازىر، ئاياغلاشتى. العلة القدر مع الجنس. قەدر دېگىنىمىز شۇ الكيل أو الوزن. ئاشۇنى معيار شەرئىي دېدۇق بىز. ئاشۇنى بېكىتىپ بولغاندىن كېيىن، فإذا وجد حرم التفاضل والنساء. ئاشۇ ئىككى نەرسە تېپىلسا، ئىللەتنى ئىككى قاناتلىق بىر نەرسە دېدۇق. القدر والجنس، شۇنداقمۇ؟ ئاشۇ ئىككىسى تېپىلسا، بىر-بىرىدىن ئارتۇق، نەق ھالەتتە بىر-بىرىدىن ئارتۇق ئالماشتۇرۇش ۋە بىرىنى نەسىي قىلىش، ھەر ئىككى نەرسە ھارام بولۇپ كېتىدۇ. عملا بالعلة، ئاشۇ ئىللەتنى تۇتۇپ تۇرۇپ ئەمەل قىلغان بولغاچقا. يەنى الحكم يدور مع العلة وجودا وعدما. وإذا عدم، ئىللەتنىڭ ئىككى قانىتى يوقاپ كەتسە، حل، يەنى حل، ئىككى نەرسە ھالال بولىدۇ. التفاضل والنساء. بىر-بىرىدىن ئارتۇق قىلىش ياكى بىرسىنى كېچىكتۈرۈش ھالال بولۇپ كېتىدۇ. لعدم العلة المحرمة. چۈنكى بۇ ئەھۋالدا ھارام قىلغۇچى ئىللەت تېپىلمىدى. ولإطلاق قوله تعالى: وأحل الله البيع. ئاللا تائالانىڭ مۇشۇ سۆزىنىڭ مۇتلەق مەزمۇنىمۇ شۇنى كۆرسىتىدۇ. بۇ سودا سېتىق. ئاللا تائالا سودا سېتىقنى ھالال قىلغان. بۇنىڭ چەكلەش ئىللىتى تېپىلمىدى. قال: وإذا وجد أحدهما خاصة، ئىللەتنىڭ ئىككى قانىتىنىڭ بىرسى تېپىلىپ قالسا، حل التفاضل وحرم النساء. بىر-بىرىنى نەق ئالماشتۇرۇشتا ئارتۇق ئالماشتۇرۇش ھالال بولىدۇ، بىرىنى كېچىكتۈرۈۋېتىش ھارام بولۇپ كېتىدۇ. ئەمدى تەپسىلىي بايان قىلساق، أما إذا وجد المعيار، يەنى شەرئىي ئۆلچەم تېپىلىپ قالسا، يەنى الكيل أو الوزن، شۇنداقمۇ؟ وعدم الجنس، جىنس ئوخشاش بولمىسا، مەسىلەن، كالحنطة بالشعير، بۇغداينى بېرىپ قويۇپ ئۇ ۋاقتىدا، كېيىن ئاپا تاپشۇرۇۋالىمەن دەپ قالسا، والذهب بالفضة، ئالتۇن بېرىپ كېيىن كۈمۈش تاپشۇرۇۋالىمەن دەپ قالسا، ياكى دوللار بېرىپ كېيىن يەن تاپشۇرۇۋالىمەن دەپ قالسا، فلقوله صلى الله عليه وسلم، مۇشۇ ئەھۋالدا نېمە ئۈچۈن ئارتۇق بولاش ھالال بولىدۇ، نەسىي قىلىش ھارام بولىدۇ دېسە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ سۆزىگە ئاساسەن، كېچىكتۈرۈش ھارام بولۇپ كېتىدۇ، ئارتۇق قىلىش ھالال بولىدۇ. إذا اختلف الجنسان ويروى النوعان فبيعوا كيف شئتم بعد أن يكون يدا بيد. تۈرى ئوخشاش بولمىسا، نەق بولىدىكەن، سودىلىشىۋەرسەڭ بولىدۇ. بۇ ئەسلىدە ئىمام مۇسلىم سەھىھدە رىۋايەت قىلغان ھەدىس. ئاشۇ ئالتە تۈرلۈك نەرسىنى بايان قىلغاندىكىن، فإذا اختلفت فيه الأصناف فبيعوا كيف شئتم إذا كان يدا بيد دېگەن. الجنسان والنوعان دېدى، ئەمما سەھىھ ھەدىسلەرنىڭ لەپزى كۆپىنچە الأصناف دەپ كېلىدۇ. ئىتتىپاق بولغان بولغان شۇ يەدەن بىيەد بولۇش ئىتتىپاق بولغان. يەدەن بىيەد بولۇش لازىم. بۇ يەردە ھازىر بىرسى تېپىلدى، شۇنداقمۇ؟ مېيار تېپىلدى، جىنس تېپىلمىدى. يەنى جىنس ھازىر حنطة حنطة ئەمەس. حنطة بالشعير ياكى الذهب بالفضة. بۇنىڭ جىنسى ئوخشاش بولمىدى. وأما إذا وجدت الجنسية، ئەمدى ئاشۇنىڭ تەتۈرىگە قارىساق، بىرىنچى ئەھۋالدا الكيل والوزن دىن ئىبارەت مېيار شەرئىي تېپىلغان، لېكىن جىنس ئوخشاش بولمىغانتى. ئەمدى ھازىر إذا وجدت الجنسية، جىنس ئوخشاش بولدى. وعدم المعيار، الكيل والوزن دېگەن ئۆلچەم تېپىلماي قالدى. بۇنداق ئەھۋالدىچۇ؟ كالهروي بالهروي. بۇ چاغدا ئالماشتۇرساڭ بولىدۇ، نېسى قىلساڭ بولمايدۇ. كالهروي بالهروي. يەنى بۇ مېتىرلاپ ساتىدىغان بولسا، يا بۇ مېيار بولمىغاندىكىن، نەق بولسىلا چاتاق چىقمايدۇ. كالهروي بالهروي. ھەراۋى دېگەن بۇ رەختنىڭ ئىسمى. ھەرات نۇرغۇن ئۆلىمالار چىققان بىر يۇرت. ئىلگىرىكى خۇراسان دەپ ئاتالغان ئىقلىمدىكى بىر شەھەر. ھازىرقى ئافغانىستاننىڭكى ئىرانغا يېقىن جايدىكى بىر شەھەرنىڭ ئىسمى ھازىرمۇ بار. ھىرات دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنى نېسى قىلسا بولمايدۇ دېسە، فإن المعجل خير من المؤجل. نەق نەرسە نېسىدىن ياخشى. يەنى ئەتىكى گۆشتىن بۈگۈنكى ئۆپكە ياخشى دېگەن. وله فضل عليه. بۇنىڭ بىر ئارتۇقچىلىقى بار ئەلۋەتتە. دەرھال پايدىلىنالايدۇ. فيكون الفضل من حيث التعجيل ربا. ئۇنىڭدىن مۇشۇ يەردە نەق بولغانلىقتا بىر ئارتۇقچىلىق بار. مۇشۇ ئارتۇقچىلىق، مۇشۇ زىيادىچىلىك نەق بولغانلىق جەھەتتىن ئارتۇق بولغان بولىدۇ. لأنه فضل يمكن الاحتراز عنه. نەقتىن ئىبارەت مۇشۇ ئارتۇقچىلىقتىن ساقلىنىش مۇمكىنتى دەيدۇ. يەنى نېسى قىلماي، ئىككىلىسى نەق قىلسا، بىرسى كېچىكمىگەندىكىن، ئىككىلىسىدە بىر تەڭلىك بولدى. لېكىن ھازىر بىرسى نەق بولدى، بۇ نەق ئارتۇقراق بولدى. نېسىسى كەمرەك بولغاندەك. ئۇنىڭدىن كېيىن ما نەقتە بىر خىل ئارتۇقچىلىق بولۇپ قالدى دېمەكچى. وهو مشروط في العقد فيحرم. يەنى مۇشۇ ئارتۇقلۇق، يەنى ھازىر مانى نەق بېرىمەن ياكى نەق بېرىسە، ئانى كېيىن نېسى بېرىمەن دېگەن بىر شەرتلىشىش بولدىما؟ بولغاندىكىن بۇ توختامدا شەرت قىلىنغان ئارتۇقلۇق بولغاچقا ھارام بولۇپ كېتىدۇ. بىز رىبانىڭ تەرىپىدە الزيادة المشروطة في العقد دېگەن. توختامدا شەرتلەشكەن ئارتۇقلۇق جازانە دېگەن. ئەمما مۇشۇ ئەھۋالدا جىنس ئوخشاش بولمىدى، ھە؟ جىنس ئوخشاش بولمىدى دېدى. لېكىن بۇ ئالتە نەرسىنىڭ ھەممىنى بىر قاتاردا مۇنداق دېيىۋەتسەك بولمايدۇ. ئالتۇن بىلەن كۈمۈش ئىككىسىنىڭ ئىللىتى بىر، الثمنية. قالغان تۆتنىڭكى ئىللىتى بىر دەيمىز. الوزن والكيل والجنس مەسىلەن، ھە؟ ئايندا بولسا، ئالتۇننى بېرىپ، كېيىن بۇغداي سېتىۋالسا، چاتاق يوقمۇ؟ يەنى إذا اختلفت الأجناس فبيعوا كيف إذا كان يدا بيد دېگەنگە چۈشمەيدۇ. ئالتۇن ۋە ئاشلىق. ئىككىسىنىڭ جىنسى ئوخشاش بولمىدىغۇ؟ ئالتۇننى بېرىپ، بۇغداينى ئەمىسە بىر ئايدىن كېيىن تاپشۇرۇۋالىمەن دېسە چاتاق يوق. يەدەن بىيەد بولمىدى، لېكىن جائىز. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە ئىككىسىنىڭكى ئورتاق بىر ئىللىتى يوق. ئەگەر ئورتاق بىر ئىللىتى بولۇپ قالسا، ئالتۇننى بېرىپ، كۈمۈشنى بىر ئايدىن كېيىن تاپشۇرۇۋالىمەن دېسە، يا بۇغداينى بېرىپ، تۆت جىنسنىڭ بىرسىدە بۇغداينى بېرىپ، ئارپىنى كېيىن تاپشۇرۇۋالىمەن دېسە، بولمايدۇ. ھە، سالام بولدى. لېكىن چاتاق يوق شۇندا. يەنى ئۇنى جازانە دېگىلى بولمايدۇ. نېگە دېسە، بۇغداي بېرىپ ھازىر، كېيىن ئارپا تاپشۇرۇۋالىمەن دېسىچۇ، بولمايدۇ. ئالتۇننى بېرىپ، كۈمۈشنى كېيىن تاپشۇرۇۋالىمەن دېسە، بولمايدۇ. يەنى سالاممۇ بولمايدۇ. سالاممۇ بولمايدۇ. مەسىلەن، سالامنى بىز ئادەتتىن سىرت جائىز قىلىنغان بىر دائىرە دېسەكمۇ، ھازىر ماندا سالام دائىرىسىمۇ ئۇنداق جائىز بولمايدىغان ئەھۋال بار. لېكىن بۇ ئالتىنى ھەممىسىنى ئوخشاش دەپ قارىساق بولمايدۇ دېمەكچىمەن. بۇ ئالتىنىڭ ئىككىسىنى بىر ئىللەت ئورتاقلاشقان نەرسە دەيمىز، ما تۆتى بىر ئىللەت ئورتاقلاشقان نەرسە دەيمىز. ئۇنداقكەن تۆتنى ئۆزئارا، يا ما ئىككىنى ئۆزئارا نېمە قىلغان چاغدا بىرسى نېسى بولۇپ قالسا بولمايدۇ. لېكىن قارىساڭلار ھەدىستە ئۇنداق ئايرىغاچ يوق. ھەدىستە مانا إذا كان يدا بيد دېدىغۇ، دەپلام ھەممىنى بىر قاتار سانىساڭ بولمايدۇ. ئالتۇن كۈمۈشنىڭ ئىللىتىنى بىز، ما قالغان تۆت نەرسىنىڭ ئىللىتىنى ۋەزنى كېلىدۇ. كۈچتىكىنىڭكى ئىللىتىنى سەن مېنى پۇللۇق قىممەتلىك نەرسىگە ئالماشتۇرغان نەرسە بولمىغاندا دەپ تۇرغان ۋاقىتتا، ھالىمىز شۇ، مانى كېچىكتۈرۈش. شۇ ئالتۇن كۈمۈشنى كىلولاپ ئالماشتۇرىمىز شۇ. ۋەزنىلا ئالماشتۇرىمىز شۇ. ئۇنداق بولغاندا بۇ ئىللەت تېپىلىپ قالغان تۇرسا. ياق، ئاشۇنىڭ ئەمدى ئىللەت. بىز ئومۇمىي سىرتتىن قاراشتا، بۇ جازانى شەكىللىنىش، بىر-بىرىنى ئالماشتۇرۇشتا بۇنىڭ ئىللىتى، مەسىلەن، الكيل والوزن مع الجنس دېدۇق. بۇنىڭ بىر خىل ئورتاقلىقى بار. يەنى بۇنى ئىككىگە بۆلسەك، ئالتۇن كۈمۈش بىر ياندا، تۆتى بىر ياندا ما. ما ئالتۇن كۈمۈشنىڭ ئىككىسىنىڭ ئورتاق ئىللىتى. بىر ئىللىتى بار، سەمەنىيە. ما تۆتىنىڭكى بىر ئورتاق نېمىسى بار. قالىكەن ئەمدى ھازىر كېچىكتۈرسىڭىز بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ ھەدىستىن. إذا كان يدا بيد. ھە؟ يەنى بىرەيلەن قىلىپ بار. ئالتۇن بىلەن بۇغداي سودىسى قىلغان چاغدا ئالتۇننى نەق بېرىپ، بۇغداينى كېيىن بېرىدىغان دېسىڭىز بولمايدۇ. ھەدىستە إذا كان يدا بيد دېگەن دەپ تۇرۇۋالسا، بۇنىڭ ياق، بۇنى ئالتىنى بىر قاتاردا سانىيالمايسىز دەيمىز. قاچان ئاشۇنداق إذا كان يدا بيد دەيمىز؟ ئىككىسى ئاش كىچىك ئىللەتتە ئورتاق بولغان بولسا، ئاندىن نەق بولۇش شەرت دەيمىز. ئەگەر ئۇنداق بولمىسا، شەرت ئەمەس. ئەمدى بۇ شەرت ئەمەس دېگەنلىكىڭىز، بۇ ھەدىس شەرت دەپ تۇرسا، شەرت ئەمەس دېگەنلىكىڭىز نەدىن كەلدىڭىز؟ الدليل الإجماع. ئىجما. بۇنى ئۇ قىياسنى ئېتىراپ قىلغىنى بولسۇن، قىلمىغىنى بولسۇن، ھە؟ ئاشۇ ھەممىنى ئىجما كەلگەن. مانا، ئىمام نەۋەۋى رەھمەتۇللاھى ئەلەيھ، ئىمام نەۋەۋى، مەسىلەن، شىرازى، ئىبن قۇدامە، نۇرغۇن ئۆلىمالار ئىجمانى نەقىل قىلغان. ئىمام ئىبن تەيمىيە، ئىبن قەييىم، ئاشۇ ھەممىسى. مەسىلەن، ئىمام نەۋەۋى دەيدۇ، وقد أجمع العلماء على تحريم بيع الذهب بالذهب أو الفضة مؤجلا. مانا، مۇئەججەل. ئالتۇننى ئالتۇنغا نېسى ساتسا ھارام دېدى. وكذلك الحنطة بالحنطة أو بالشعير. وكذلك كل شيئين اشتركا في علة الربا. مانا مۇشۇ ئىللەتىر رىبادا ئىشتىراك بولغان، ئاشۇ سەمەنىيە ۋە نېمىدە ئىللىتى ئوخشاش بولغان نەرسە بولۇپ قالسا، بۇنى ئۆزئارا نەق نېمە قىلىش لازىم. يدا بيد دېگەن گەپ شۇ يەردىن چىقىدۇ. ئەگەر ئوخشاش بولماي قالسىچۇ، كېچىكتۈرۈپ ساتسا بولىدۇ دېگەنگە ئىجما بار. بۇ ئىمام نەۋەۋى شۇ سەھىھ مۇسلىمنىڭ شەرھىدە دېگەن گەپ. يەنە ئىمام نەۋەۋى شەرھ مۇسلىمدا، وأجمع العلماء على جواز بيع الربوي بالربوي لا يشاركه في العلة متفاضلا ومؤجلا. نېسى بولسۇن بولىدۇ دېدى، بۇنىڭ ئىجما كەلدى. وذلك كبيع الذهب بالحنطة وبيع الفضة بالشعير وغيره من المكيل. بۇنىڭدا ئىجما بار. وأجمعوا على أنه لا يجوز بيع الربوي بجنسه وأحدهما مؤجل، وعلى أنه لا يجوز التفاضل إذا بيع بجنسه حالا كالذهب بالذهب، وأنه لا يجوز التفرق قبل التقابض إذا باعه بجنسه أو بغير جنسه مما يشاركه في العلة كالذهب بالفضة والحنطة بالشعير. وعلى أنه يجوز التفاضل عند اختلاف الجنس إذا كان يدا بيد كصاع حنطة بصاعي شعير، ولا خلاف بين العلماء في شيء من هذا. ئۆلىمانىڭ ئوتتۇرىدا مۇنداق ئىختىلاپ يوق، ئىجما بار. مۇنداق چۈشىنىش ئۈچۈن سىرتتىن باشقا يەنە بىر دەلىللەر بولۇشى مۇمكىن. بەلكى ئۆلىمالار ئاشۇنداق باشقا دەلىللەر بولغاچقا، ئاندىن ما ھەدىسنى ئاشۇنداق چۈشىنىپ تۇرۇپ ئىجما قىلغان بولۇشى مۇمكىن. ئاش سەلەم ھەدىسى ئىجمانىڭ مۇستەندى دېسە بولىدۇ. شەئىر بىلەن ھىنتانىڭ ئۆزىنى ھازىر ئىللىتىنى بىر دەپ تەبىئە دېسەك، دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. دۇرۇس بولمايدۇ. يەنى نېسى قىلساڭ بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. ھە، ئۇنداق ئىكەن، سەلەم قىلالمايسىز دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئالتۇن بېرىپ، كىم بۇغداينى ئالىمەن دېسە، سەلەمتى. بۇ جائىزتى. ماڭا سەلەم دېمىسە، مۇشۇنىڭ دەلىلى، ئىجمانىڭ دەلىلى دېسە بولىدۇ. تابىئە ۋە القدر مع الجنس. مەسىلەن، ھەنىپىي مەزھەپ ئەل-كەيل ۋەل ۋەزن دېسە، ئاشۇ ئالتۇن، كۈمۈشنىڭ ھەممىسىنى بىر خىل نېمىدە ئىللەت ھېسابلىۋېتىشى مۇمكىن. شاپىئىي مەزھەپ ئەت-تۇئم دەپ قالسا، تۆتتە تۇئم، ئىككىسىدە سەمەنىيە. مالىكىي مەزھەپ ئىككىسىدە سەمەنىيە، تۆتىدە ئەل-قۇت ۋەل-ئىددىخار. مۇنداق. بۇ سەمەنىيەل ئەشيا. ئاللا تائالا سەمەنىيەل ئەشيا قىلىپ ياراتقان نەرسە. ھازىر ئەمدى ماندا بىر مەسىلە بار. مەسىلەن، ئالتۇن، كۈمۈش بۇرۇن سەمەنىل ئەشيا بولغان. تىللا بىلەن تەڭگە بىلەن سېتىۋالىدىغۇ. ئەمدى ھازىر تىللا تەڭگە بىلەن سېتىۋالىدىغان ئىش يوق. قەغەز پۇلدا سېتىۋالىمىز. ئەمدى بۇ ئالتۇن دېگەن نەرسىنى قەغەز پۇلدا سېتىۋالىدىغان بولغانىكەن، بۇ سەمەنىل ئەشيا قەغەز پۇل بولدى. ئاۋۇ تاۋارغا ئايلىنىپ قالدى. تاۋارغا ئايلاندى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ نەق نېسىگە ئېلساڭ بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق دېسە، ئاۋارە بولما، بۇنىڭدا ئىجما بار. ئىجما بار، بۇنى مۇدىرىيەت قىلىپ بولمايدۇ. بۇ ئالتۇن كۈمۈشنى ئاللا تائالا سەمەنىل ئەشيا قىلىۋەتكەن. ئاللا تائالا قىلغاننى باشقا ئادەم بۇزالامدۇ؟ بۇزالمايدۇ. ئاللا تائالا ئەمدى بىر ۋەھىي نازىل قىلىپ، بۇ سەمەنىل ئەشيانى بىكار قىلدىم دېسە، ھېساب بولمىسا، بۇ سەمەنىل ئەشيا. لېكىن پۇلچۇ، بىر دۆلەت نېمە قىلىپ، كېيىن يىغىلىپ چۈشسە، ئۇنىڭ پۇلى سەمەنىل ئەشيا يوقالدى دېگەن گەپ. ئۇنداقكەن، مەسىلەن، ئەلى جۇما شۇنداق دەيدۇ. ھازىر ئالتۇن، كۈمۈش، مۇشۇ ئەسۋاب، ھە؟ ئەسۋاب بۇ تاۋارغا ئايلاندى. پۇلغا سېتىۋېلىشتا ئامۇت سېتىۋالغاندەك نېسى قىلساڭ، قانداق قىلساڭ چاتاق يوق. بۇ سارف ۋە ئالتۇن سودىسى، تاقابۇل، يەدەن بىيەد ئۇلاش، مۇنداق شەرتلەر بىكار. شۇڭا ئۇنىڭغا قارىتا دەيمىزكى، بۇ ئىجما بىلەن ئىسپاتلىنىپ كەتكەن نەرسە. ئىجما بولىدىكەن، ئاۋارە. بولمىسا ناھايىتى خەتەرلىك گەپ ماۋۇ. ئالتۇندا پۇلىسىنى سىزگە بېرىش ئۈچۈن، بىرەر ئىككى كۈنلۈك ۋاقىت يا مەن شۇ ئالتۇننى چىقىرىش جەريانىدا پۇل يىغىپ. بولمايدۇ. بۇ بەك ئەمدى ئەقىللىق ئادەمنىڭ قىلىدىغان ئىشى. بولمايدۇ. مەسىلەن، ئالتۇننىڭ نەرخى مۇقىم بولغان ۋاقىتتا، ئايەردە، مەسىلەن، ئالتۇن مەيلى ئۆسسۇن، مەيلى چۈشسۇن، نەرخى مۇقىم بولدى، سىزدە مانچە پۇلۇم، مەسىلەن، شۇ گرام ئالتۇننىڭكى مانچە پۇلى سىزنىڭ گېپىڭىز ئۆتتى دېدى. بۇ يەردە ئالتۇن بىزگە قالمىدى. يا، بۇنىڭ ئەسلى ھەقىقىي رىبا بولمايدۇ دېسىلىمۇ، شۈبھەتى رىبا ئېنىق بار. ئۇ قەرزنى، قەرز ئۆتۈشنى سودا قىلماي بېرىپ تۇرسا بولمامدۇ؟ ھە، سودا قىلىدۇ. ئاشۇ تاقابۇل، يەدەن بىيەد، تاقابۇل فىل مەجلىس بولمىغاندىكىن جازانى دائىرىسىگە قاراپ ماڭىدۇ. ئۇنىڭ ئۈچۈن يېنىدا پۇل بولمىغان ئادەم قانداق قىلىش لازىم؟ جېنىغا تۇشلۇق تىجارەت قىلىش لازىم. ھە. ھازىر مەسىلەن، 1 مىليون پۇل بار، ياق، 10 مىليونلۇق تىجارەت قىلىشقا ئاشۇندا يېتىۋالىدىغان گەپ. ھازىر مەسىلەن، ئالتۇننى ئەسۋابنى ئەكەلدى. ھە؟ ئۈزۈك، سۆكە، ھالقا، بىلەزۈكنى ئەكەلدىما؟ ئەكەلگەندىن كېيىن غاچچۇ كىرىپ، ھە، ماڭا 50نى، ماڭا 100نى، ماڭا 60نى دەپ سېتىۋالدى. لېكىن نەق پۇل يوق. بۇنى پۇلنى بىر ھەپتە ئىچىدە كېلىپ ئەپ كېتەرلا دەپ، يا ئىككى-ئۈچ كۈندىن كېيىن دەيدۇ، چاتاق. بۇ سودا چاتاق. جازانى شەكىللەنگەن. جائىز ئەمەس. بۇ چاغدا پۇلنى بېكىتسۇن، بېكىتمىسە، ئاشۇ پۇلنى شۇ چاغدا، پۇلىسىنى شۇ چاغدا سومكىدا ئەكەپ تۇرۇپ، بىر سوم پۇلنى ئەكېلىپ، ھە، 500 مىڭ كۆپ بولۇپتۇ دەپ شۇ ساناپ بېرىپلا مۇنداق چىقىشى لازىم. ياكى قانداق قىلىش لازىم؟ بۇنىڭغا بىر ۋەدە قىلىپ قويۇڭ. سىلەر مۇشۇ مانچە، مانىڭدىن مانچە، مانىڭدىن مانچە، مانىڭدىن مانچىنى ئاپارسىلا دۇكانغا، ئەتە ئۆگۈن. شۇ كۈننىڭ باھاسىدا مەن سېتىۋالاي دەپ ۋەدە قىلىپ، شۇ كۈنى پۇلنى تەييارلاپ تۇرۇپ، ئۇنى ئەكەلگەن چاغدا ئالماشتۇرىمەن دېگەن. بولمىسا، كېيىن پۇلنى بىردىن ئېلىپ قالسا بولمايدۇ. ھە، بۇنىڭ پۇلىسى، مەسىلەن، 1 مىليون بولدى. بۇنى مۇقىم دەپ قويدۇق. ھە، مۇشۇ پۇلان سىزگە قەرز دېسە، ئاشۇ جازانى بىر ھىيلە ئىشلەتكەندەك بىر ئىش بولۇپ، ئەقەللىي تەقدىر شۈبھەت رىبا بولۇپ جائىز بولمايدۇ. مەندە مانچە پۇلىڭىز ئۆتتى. ئەمدى مۇشۇ مەندە بار. شۇ توغرا بولمايدۇ. ئىشلار ئادىل دېگەن بولسا توغرا بولمايدۇ. ئالتۇن ئىچىدە شۇنداق نەق يەدەن بىيەد بولۇش لازىم. سارف، بۇ سارفتىن ئىبارەت ئەمدى. باشقا تاۋاردىن ئالمايدۇ. ھە، باشقا مالدىن ئەمەس. بۇغداي ساتسا، پۇلىسىنى كېيىن ئالسا بولىدۇ. لېكىن بۇ سارفتا ئىجما. يەنى شۇ يەدەن بىيەد ئۇلاش ئىجما دېگەن گەپ شامال ئۆتمەيدۇ. سارفنىڭ توغرا بولۇش ئۈچۈن يەدەن بىيەد بولۇش لازىم. ھازىر دوللار ئالماشتۇرغاندا، مەسىلەن، 5000 دوللارنى ھازىر ئەكەلدىم ئالماشتۇرۇشقا. ئۇ پۇل تېگىشىدىغان كىشىنىڭ قولىدا 4000 دوللارغا لايىق پۇل بار. ئۇنى ھازىر مەن پارچە دوللار تېگىشلىك ئىشلەتتىم، كەچتە ئاپىرىپ بېرەي، دوللارنى قىلىپ، كەچتە ئۆيگە ئاپىرىپ بېرەي، يا 1 سائەتتىن كېيىن تاپشۇرۇۋالسا بولمايدۇ. شۇ چاغدا بېرىش لازىم. بولمىسا دوللارنى ئالماي تۇرۇپ، شۇ پۇلنى تەييارلىغان چاغدا ئۆدەش لازىم. ئانا ۋەكىل قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن. ئالتۇننى سېتىشتا ۋەكىل قىلسا بولىدۇ. ۋەكىل قىلسا بولىدۇ. زىيادە سېتىۋالغاندا ئۆزىنىڭكى پايدىسى. مەيلى. ئۇ ئىبداع دەيمىز. مالنى سېتىشقا قويۇپ قويۇش. مانچە پۇل كەلسە ساتسىلا، ئۇنىڭ ئارتۇقى سىلىنىڭ بولسۇن. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.